سلام أملاخ نعخم يخون أب كل بوتاسات سنة عالم كينكم نزمة رباتنا تكاتاسول زلهم كلهم أحوات حاتم كما يقنيهم زي بحبرات أمي وزم محلالف سومنا وتمرتي متحف قدسيو نلومي بحدش متنا زلنا سماين مدرن محبار كريستوس أفيليبين كولوسين زبل عبي أرستي زلنا مو نلومي مسانا زلو أقلقلت أحواتنا حونا تسفاين حونا إفريم منهم إفريم تسفاين كما يقنيهم تابير وع مسلم دحان متعكم كبلكم يفتو بخمسة أقلقلت هبكر ما أملاك نقرب تقى أملاك سلزبز حالنا أنا أملاكنا أزينا إنا نمسكنو لومي ناي عسران حمشتن ناي مودة دا سنبتيا أبز حالف عمت أملاك ببزوح برختنا بارخه سبب زي زرد أنا أملاكي موسمون زي العالم يبارخ حجون أبكر مينا زلو عمت مالت كلتشن إسران شبشن عخاتكمن كلهم تخاتاتلتي مدباتنا زمن سلامن عرفتن زمن برختن حاجوسن كونلكم بتوسعون منفسها هيوتنا زعابيلو هيوتنا زلوتقلو نبرخت بزحات إن خونلو منفس قدس بحيلي أبانا سرحالو جيزي كونلنا تصلوتيو مو بروخ لدتن حدش عامتن يقبرلكم النابلكو أقلقلوسنا بتصلوتكن جمرئنا مو نتقلي سماين مدرن بقال كاز فتركه يا وصادق زل علماوز خون كأملخنا نمسجنك كلنا تمسجن سلزا معلت زيا نسخاس لزبارخ كنا نتنات كعيوخ نعيوخ أقويتا سخاس لزرداء كنا نزعيوز سلز مدب كنا تمسجن زي بهير قويتا سراويت حجون هيوتنا نقرنا جزينا كلنا عخ حلفنا نبكى لنا أملاخي مسانا خون أيتفلينا من فسكر سما أكلنا يمالالس كل انتنا نسخات أطر عندبتنا علاتنا كل سخا حلوفو تخنبلون كنزارون زقبأنا زبالو كل خنبل سخات أقاب زحلنا نزسوم عزبالو كلهم كأباركم لبو مادالو حتى أثنا بدلنا نقربل كبر كلنا عخات رايخون بقويتا بيس كريستوشم آمين آمين آمين. حراين بار كم تقدم زنجركم لومي بحدش أرستينا متينا زلنا نريو أب زرب عز تمرتنا خا أب كولوسين أب فيليبين كونيو ومحد صير مأتوي بزعبازي انتاينا أب زرب عز خنمهار زبل ويكا انتاينا خنرئي زبل نشتي مأتو خباكم يمو بحد صيروس يسوس نحنا دك سبات بسجانا خنعيو زين نخل عيو يهيبونا زدما اتي عيو خمس تفتمه رجعتنياتات نمخان أبو خنوكل كم زلنا دما ينقرنا يوسف زعيوزي كن عيوز هابنا حيلن برتعن بزي ما هابا يكونه نس أملاخ مسنا عين السدما حيلي هبنا أملاخ لعلو خلي نفس وكيف أملاخ كن عيوم زأززنا تأزازات بتنا تحيل حيلي إنا نقبره كلهم تأزازات أملاخ دما تصفاتات أملاخهم أولوس نفسك قولو سيدة بدابي ختصحف كله كله أم مدري زنبرسه بزعبات عم بسرات دورة سمعي نيري أبقى سي حدا إسران سلسن كنرئ نخلينا كله زي سمع تقبيله مالت قنا ينبرن أبتي يسوس ندك أمزامرتي أب ماركوس معرف عسر شبشة زبلهم بلوم دما يبل ناب كل عالم كيدون بزلو فترة كأون جلس باخلو زي أمنن تتأمك أنك دحن تزي أمن جناك خنن إيو يبل كمون أم ماتيوس إسران 4:14 زوانجيل من قصخ نمسكر كله مهزب أبزل عالم كسبخي خايبل إذا شعوء خا مودعتها يخون سلازي بخمي بسرات وانجيل مسكر زخون إذا عيو زخبت خكل بخمي أيو خعيه كاب هواري بأولوس إن رخبهم تمرتتات كاب سب كولوسين كاب سب فيليب إن رخبهم تمرتتات أبزر بعزي نزوم حتوتات زياتهم كن من لسينا إذن مقبار دما صحفات فيليبين كولوسين كانت إنعنا إذن كل دبدابيتات بوزوح مقدي تمساسلتين كلتين يسوس ينزريانا يسوس تراحي خان السماين نمدرن أب حد متيو خحبرو مسخر يعقوب كم نريو أب زتات أب زفترات كم ننببونا يعقوب زانتا أب حلمو كم مدرين أب سماي استزرقح مسالن كم زرعيه يسوس كريستوسون أو إنجيل يوحنس معرف حد فقدي 50 حدن انت دارينا انت يلو كاب حجي سماي تخفيتو ملأخت أملاخون نابلعلو ودسب كديون كوردن كم ترقي بحق بلوكم اللخو يزباله موت مسال من مخاني حجي تمثال المثالي نايس كريستوس مخاني سلازي نايبالوس دبدابيتات كانت انع كلنا يسوس مدحانينا حجازينا مخانو
ብዛዕባ ኣምላኽነት ናይ የሱስ ክዛረብ ከለውን ክንርኢና ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ናይ ሓንቲ ንሱ ዝመስረታ ቤተክርስትያን ማለት ናይ ፊልጵ ፀገማትን ካልእን ናይተን ንሱ በፂሕዎን ዘይፈልጥ ቤተክርስትያን በዓል ቆሎሴ ዝኣመሰላን ዝነበረን ፀገማት ከመይ ገይሩ ከም ዝፈትሖ ናተን ጉዳያት ከዓ ኣብኡ ክንሪኦ ኢና ጳውሎስ ነተን ኣብ ግዚኡ ዝነበራ ዓለም ለኻውያን ኣብያተ ክርስቲያናቱን ሕድሕዳዊ ርክብ ክህሉ ከም ዝገበረ ሃዋርያ ምዃኑ እውን ኣብኡ ከነፅንዕ ኢና ጳውሎስ ግዚኡ ሓፂር ምዃኑ ስለ ዝፈልጥ ኣብቲ ዝነበሮ ግዜ ማለት እዩ ግዚኡ ብግቡኡ ተጠቂሙሉ ስለዚ እታ ቤተክርስትያንን ምስ ኣምላኽ ኣብ ንሕድሕዶም ጥቡቅ ቅርርብ ክህሉ ዝከኣሎ ዘበለ ከዓ ገይሩ እዩ እዚ እውን ኣብኡ ክንረኽቦ ኢና ብተወሳኺ ጳውሎስ እዛ ናይ ሎሚ ቤተክርስትያን ኣምላኽ ብኸመይ ምስ ሰማይ ክትሓብር ወይ ከዓ ክትጣመር ከም እትኽእል እውን ነጊሩና ኣሎ ስለዚ ምስ ኣምላኽ ሓቢርና ነቲ ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 14 ዝሃበና ዕዮ ማለት ምስባኽ ናይቶም ሰለስተ መላእኽቲ መልእኽቲ ክንዓይ ኢና ሎሚ ንፅዋዕ ዘለና ካብ ሃዋርያ ጳውሎስ ንረኽቦም ተመክሮታት ካብ መፅሓፍ ቅዱስ ንሪኦም ታሪኻትን ዛንታታትን ተመርኪስና እምበር ነቲ ዝመፅእ ዘሎ ቅድሜና ዓብይ ዕዮ ክንዓይ ኢና ሎሚ ተፀዊዕና ዘለና እሞ እዚ ዝመስል ነዚ ኣብ ቅድሜና 13 ተኸታተልቲ ትምህርቲ እነፅንዖ ብዛዕባ እዚ እዩ ማለት እዩ እሞ ንሎሚ ተሳደደ ግናኸ ኣይተሓድገን ዝብል ኣርእስቲ ክንርኢና መእተዊ ጥቕስና ኣብ ፊልጵ 4:4 እዩ ከምዚ ኸ ይብል ብጎይታ ኩሉ ሳዕ ተሓገሱ ደጊመ ተሓገሱ እብል ኣለኹ እያ ትብል ስለዚ ኣብዚ እውን ቁርብ መእተዊ ቅድሚ ናብቲ መዘራረቢ ሕቶታትና መኻደይ ብዛዕባ እዚ ናይ ሎሚ ኣርእስትና ንእሽተይ ኣብኡ እውን መእተዊ ክበኩም እየ ኣብዚ ሓደ ዛንታ ኣሎ ሓደ ክርስቲያን ፓስተር ብዘይበደሎ በደል ንኣሳት 2 ዓመት ተኣስረ ይብል ኣብ ትፋል ማይ በቲ ዘጋጠመ ነገር ኣዝዩ እኳ እንተኸበዶ ፀኒሑ ግን እቲ ቤት ማእሰርቲ ኣምላኽ ናይ ወንጌል ኣገልግሎት ክገብረሉ ዝሃቦ ስፍራ ምዃኑ ዝተውዒሉ እቶም መተኣስርቱ ነቲ ቀሺ ምዃኑ ምስ ፈለጡ ወንጌል ከስምዖም ሓተትዎ ንሱ ድማ ከምቲ ዝበልዎ መሃሮም ፅሑፋት ድማ ዘርጋሓሎም ኣብኡ ኮይኑ ከዓ ካብቶም እሱራት ኣጥመቐን ድራር ጎይታ ከዓ ሰርዐን ኣብ ትፋል ማይ ንእሱራት ከተገልግል ከቢድ ዝመስለኒ ዝነበረ ይብል ድሓር ግን ኣዝዩ ሓጎስ ከም ዝኾነ ባዕሉ ይገልጥ ብፍላይ ድማ ጸሎቱ ተመሊሱ ህይወት ናይ ብዙሓት ሰባት ድማ ተለዊጡ ምስ ረኣየ ዝፈጠረሉ ባህታ ቀሊል ከም ዘይኮነ ባዕሉ ይገልጥ ጳውሎስን ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ንፊልጵን ንቆሎሴን እዩ ፅሒፍዎ እዚ እውን ኣብ ፊልጵ 1:7 ቆሎሴ 4:3 ከነብቦ ንኽእል ኢና ምናልባት ድሓር ክትገልፅዎ ትኽእሉ ኢኹም ኣብ ግብሪ ሃዋርያት 16 ኣእጋሮም ኣብ ጉንዲ ኣፅኒዖም ምስ ኣሰርዎም ኣብኡ ዝነበሮም ሓጎስ ምስ ጎይታ ዝነበሮም ርክብን ኣብኡ ኮንካ ዘይሕሰብ ነገራት ክሓስቡ ከለዉ እቲ እሳቶም ዝሓልፍዎ ዝነበሩ ምሕላፍ ኩሉ ብሓጎስ ይቕበልዎ ከም ዝነበሩ ኢና ንርኢ ብዙሕ ዛንታታት ወይ ከዓ ብዙሕ ጥቕስታት ከነንብብ ንኽእል ኢና እሞ ብሓቂ ከመይ ጌርካ ኢኻ ኩሉ ግዜ ክትሕጎስ ከም ዘለካ ሃዋርያ ጳውሎስን ሲላስን ይፈልጥዮም ነይሮም እቶም ካልኦት ሃዋርያት እውን ስለዚ ንሎሚ ንጳውሎስ ካብቲ ዘጋጠሞ ነገራት ዓበይቲ ዕላማታት ክንርኢና ምናልባሽ እውን ኣብቶም ብውልቅና ክንገጥሞም ዘይተርፉ ጉዳያት እንታይ ክንገብር ከም ዝግባአና ከዓ ካብኣቶም ካብቲ ናቶም ካብ ናይ በዓል ሃዋርያ ጳውሎስን ካልኦት ሃዋርያትን ክንመሃር ኢና እሞ ስለዚ ደጊመ ንሰማዕትና ምክትታልኩም እየ ዝዕድም ስለዚ እቲ ናይ ሎሚ ንኡስ ኣርእስትና ጳውሎስ ናይ የሱስ ክርስቶስ እሱር ዝብል ኣብ ኤፌሶን ምዕራፍ 3 ፍቅዲ 1 ብምባብ ክንጅምሮ ኢና እሞ ኤፍሬም አንብበልና ኤፌሶን 3:1 ድሓር ናብቲ ዝቕፅል ክንከይድ ኢና ራይ ከምዚ ይብል ስለዚ ኣነ ጳውሎስ ምእንታኹም ኣህዛብ ናይ የሱስ ክርስቶስ እሱር ይብል ሕራይ ጽቡቕ እምበር ፊልጵን ቆሎስን ናይ ቤት ማእሰርቲ ደብዳቤታት ተባሂለን እየን ዝፍለጣ ምክንያቱ ጳውሎስ ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ስለ ዝፀሓፈን እተን ካልኦት ካብ ቤት ማእሰርቲ ዝፀሓፈን ደብዳቤታት ድማ ኤፌሶንን ፊሊሞንን እየን ፊሊሞን ሕጂ ክንሪኣ ኢና ኣብዛ ሕጂ ዘቕርበልኩም ሕቶታት ማለት እዩ ብዛዕባ ፊሊሞን መብዛሕትኦም ተምሃሮ መፅሓፍ ቅዱስ ዘን ደብዳቤታት እዚአን ጳውሎስ ኣብ ሮም ኣብ ዝነበረሉ ግዜ ኣብ ከባቢ ሱሳ ሳብ 62 ድሕሪ ልደታ ክርስቶስ እየን ተፃሒፈን ኢሎም ድማ ይኣምኑ እዚ ከዓ ከም መረጋገፂ ኣብ ግብሪ ሃዋርያት ምዕራፍ 28 ፍቅዲ 16 ክንሪኦ ንኽእል ኢና እሞ
إذا بتقصي أب إفيسون معرف سلسة فقد حدا خم أخا فيليمون حدا زلو زانتاتات باولوس بزعبا ما أسرت انتاي زبل أبزي مالتني ما أسرت بخمي زقلت أزر الهواري باولوس زبل حتى اللمو تسفي حوينا بخا راي زعبي هربار كي سنو سبت زهابكنا مو أبزيناي باولوس كنري غلنا بحثر زلة باولوس مني في عين السبي خنيرو كنبل إن يدرخنا مالتي جيب باولوس مجمرتا عبد الشعب تمرس متنا بعلون قلت يخوني بالآن قلت إيها باولوسي هذا السواقي محبر وي أنصار أتوم كريستيانات كم زنبرئنا دحرجن هيوتو تلويت إخزابير رغم سرال برهان مسهارمو منيخا ساول تساو بنزلها أنا كريستوسي موتا هكبر أو في بالحتة دحيرك ويلا خازبل نجر المسو تلويت أجن انت خون كلنا نريزلنا مالتي إتي مستير وانجيل تجلي تقول له مالت كريستوس كم تبي إخزابير تحوسوا تجيمة تحوسوا لك ماله زبل زلو إذا برهان إذا بريهلوس ناب إتي ناب تندب بيتا سريد نتن محبرات زتفعلوا وإذا أصلوا زنبر علامة نسناي جبرنا مدحان تلويت كسر خلا وما سخاني عب إسربيت كي ترفع عادي خلا وإذا أقول بلوتهم زي قارة سينا نرزق إذا أقول بلوت إزي نزا حكينا كريستوس ندا آمين وزول منت نزبرهان يوت إزي دو كبل كعقد بمنم نجر أكلين سلسلة أقول بلوتنا أب حتير زعقت أب حتير كاني خطعمك انتاي زبهال بيدك زحلك وعك بمانك زعينت زي كونه أكيد أنا العملة انتايو زيادة كمان أبتي فتنا كلها مور نبتي ناي زابير سرح تسرح خمسة لك تسرح خمسة لك لازم أول سبعيو أو خوينو غير ترفع تاخون كله كعيو غلي يعني رزلا أبيت ما أسرت خوينو غير ترفع ونيت أنا أولس من تاخون عذاب نايس كروسوس كسور سلازي إتي تأثيرو وزلو إسري أولس بدي كقول كلوز جمرة وتوم زغلت وزور سبات أولس كان سبين عامل سلازي بس نقدر سيرمونو أولس أسور تقونه بعذاب عند أسور بقيتها بنفتح بقيتها بنفتح سلازي إتا أقول كلود كعيس لزلونا فيليبنا بولسين كان أو خوينو خيترفع تيجبران اللي خلا أبتي زلوا غم تختم فينا سنة حقتك الشيء أبتي بيت مع سرتي أب وين كان نختم سحكبي كوين سمع عن زنبر حجي كن زخلا لخوينو يلو ذات أما زنبر أولوس ون أو خوينو نادي حلاو سرعة تزحلوا من زنبر خيترفع تاخم تجبروا كم زأمونه كم زتماغو إنا عن المهار ما انت قبرت لنا على يلو انت ونقاس نسخان بيت كان تمن وما تتأمر حلو أسرات ركع هم خمس دحانين سلازي إذا كان زخبر كله مسجانو من ذاك لسه أبتدي صعود له تقصاتنا خرينا ذاك اللي يزخي زلوا إذا كان إنتاي زبرهم زبر زلوا تيلا أكثر زلك كنت تقصات تقصني إيتي أبزي إنتاي زبرالو أفتح رغلتهم وقدم قدم أحسير خمس صحافو إيتي مستير زي عجم دلينا زي مستير تقول نجار مستير كمان أبي براي كم زفلتني بزعبا إتي سليخاتكم توهبني مقابل عمله سمعكم أنتم زي مس أنبكم هو نادي أب مستير كروسو زلنا فتت كتصوع له يخون لكم إيو كم إذا حجينا تقول لسانه حواريات النبيات من فستك تكلم كوينو أبتم قالوا أطولوا عندك عدم عاي تفلتن حجي إذا نعوذ عسبوا زلوا وين إذا أقدموا سرح زنبره أولوس يتم مستير الوزلوا كروسوس عاي تقول صلونير نسنا يقبل مسير ويزبنير نسنا يقبل زي كنا عايز نبره كن يتفينير ده حارق كم تزنايو بخمي كم تقول صلوا برائي ساول نمتى يسووني من يخا نسخة أنا تنسخة سأقول لها كروستوسي
كمان في بله أنت ده حركة ويلها زبد ملك مش بس أجد تقبلوا عبد دمشق خير كله أنا ناس بعد سواء تقبلون تاخذ جمهور قبل تقول سولي أنا سلازم بس نقدر زي التمستير توانجل مستقل صلهم كريستوس مسرحه تاخوني مالتي ساتهم كل وقت يوم هجي كريستوس زي فلتو جنا عبتم تفريط زلوا نبياتنا حواريات قدسانون عبتم قالوا سبات منكم وين عايتقل سرانو سلازي أبو كلس تحقبر له باولوس سرح له هجي تاي خبر دلي كلاي بيتروس معرف حدث فرع 10 شعته عزيز سنعك قال تنبيت على يد عزيز سنعك قال تنبيت على سلازي إتي تا قال كم ببا يدلي حسر عبيله معرف حدث فقد 10 شعته عزيز سنعك قال تنبيت على مدري كساب زوجح وخب صباحون أبو بوم ساب زوج أبو سفرات سلمات كم زبر مبرات غيركم أنت أسمعكم له سنة تقبر له أنتي كوخب صباح أبو بوم كساب زوج بروسس أبو البنا كساب زوج نجر زخاء منفساوي نجر مس منفساوي إنت سوا معنا نفضل خير مو نازين على تمستير وانجيل كبتصح حجوين نحنا كن عاي كم زلنا إزارة أنا متبارك زي حسن ጥቦ ተስፊሓዊ ኣምላኽ ባርኽካ ምናልባት ከነተኩረላ ዝግባአና ምስታ ፊሊሞን ምዕራፍ ሓደ ምናልባት ኣንቢብኩማ እንድሕር ኮንኩም ገለገለ ጥቕሲ ክትወስዱ ትኽእሉ ኢኹም ኣብኡ ሕጂ ብዛዕባ እቲ ናቱ ኣብታ መጀመርያ ኣብታ ናይ ኤፌሶን 3:1 ዘንበብካያ እንታይ እያ ትብል ነይራ ኣነ ጳውሎስ ምእንታኹም ዝብል ምእንታኹም እሱር ኢሉ ዝተዛረቡ ኣሎሞ እስኪ ገለገለ ኤፍሬም ምናልባት ካብታ ፊሊሞን ምዕራፍ ሓደ ነዊሕ ስለ ዝኾነ ገለገለ ጥቕሲ ወሲድካ ምናልባት ተብሪካልና ተወሳኺ ኣብ ርእሲ ናይቲ ተስፊሓዊ ዝበሎ ማለት እዩ ኦራይት በኣር ቅድሚያ ግን እታ ናይ ኤፌሶን እውን ፅቡቕቲ እንታይ ይባላላ 6:20 እውን ሓንቲ ፅቡቕቲ ዝኾነት ነገር ኣላታ 6:20 እሳ ክንሪኣ እሞ እንታይ ዝብል ብዛዕባኡ ብመቑሕ እተኣሰርኩ ልኡኽ እየ ይብል እሞ ከም ዝግባኣኒ ኮይነ ንምዝራብ ብእኡ ክተብዕ ጸልዩለይ ይብል ሕጂ ብእኡ እተኣሰርኩ ልኡኽ ኣብቲ ናይ እንግሊዘኛ እቲ ልኡኽ ብዙሕ ግዜ ኣፍኩስ ኣቢልና ከይንሪኦ ምእንቲ ልኡኽ እቲ ኣምባሳደር እዩ ሕጂ ኣምባሳደር بموقع التأثركو أب أمباسادر من أمباسادر يسوس أبي أبز مدري حجيز أحد كأمتلنا زخيل إيو مالت حجي نغت أسر دو أمباسادر تغوني أمباسادر ني عالم نريو مينامش انتو لاغي أوم يمزنو تسفي ني أمباسادر تاب أو لوريم أفتت تنوبر عدي ني كالو تعدي كم بعلني عدنا ألو تناتهم لايف كميتي ناتهم هي ود نوبرو ونبابراتي تنززور ورمكاين زنوبرو وجزا نعم ذا روحتي حجي نهاري باولوس كانت تزقرمكم بموقع التأثر كل أمباسادر يزال حجيتي أنا علم أمباسادر مخانن تي نايس كروسوس أمباسادر مخانن حجي أبز مدري كون انتي تي كعبت دبهالس أبز مدري هو سدت مكرا مس كعبت زبل نايس كروسوس زربالو استزاربو قندما زبزح أوان كريستيانات علم نعاي تقبلت النمو نعاهمون كتقبلكم أيكون اللاني أي كتقبلكم نازبل ون انتي بالكم معك أنا ونوسدون غالينا مالتي سلازاري باولوس أمباسادر جنكا بموقح زتا أسرع أمباسادر حجي تاني إفيسون سلست حد زنبمنا حجي موقح مالت بغلطة نقر كنرئي نغلنات بتحدي شنو موقح أبيت ما أسرت تغم زنبرة بتفعل من قدر إني لنا هاري باولوس فيليبي قد صحف كله غلاسي قد صحف كله خلايت ميتوس قد صحف كله أبيت ما أسرت تغم زنبرة
ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ እውን ከም ዝፀሓፎ ንርኢ ቃል ኣምላኽ ይነግረና እዩ እታ ናይ ኤፌሶን 3:1 ከዓ በኣኻትኩም ኢሉ ንዓኻትኩምሲ በኣኻትኩምሲ ብክርስቶስ እሱር ካ ድብል ካ ኣሎ ብክርስቶስ እሱር ማለት ከዓ ርእሱ ዝኸኣለ ካልእ ትርጉም ኣለዎ እዩ ሕጂ ናብቲ ናይ ፊሊሞን እንተ ደኣ ኸይድና ፊሊሞን እቲ ምዕራፉ ብምሉእ እኳ እንተኾነ ግን እንታይ ይብል ቁጥሪ 1 ጳውሎስ እሱር ክርስቶስ የሱስ ከዓ ኢሉ ይጅምር ጢሞቴዎስ እውን ሓውና ኣብቲ ፍቁርን መዓይትን ፊሊሞን እንዳበለ ይቕፅል እሞ ካብኡ ምናልባት ከምዛ ዘለኹዎ ኣነ ጳውሎስ ረጊት ሕጂ ናይ የሱስ ክርስቶስ እሱር ይብል ኣብ ቁፅሪ 9 ምእንቲ ፍቅሪ ኢለ ከዓ ይብል ሙዳሕን እልምነካ ኣለኹ ይብል ቁጥሪ 10 ብዛዕባ እቲ ኣብ መቃውሒ ኮይነ ዝወለድክዎ ወደይ እኔስሞስ እልምነካ ኣለኹ እውን ይብል ብምሉእ እቲ ዘረባ ናይ መቑሓት እዩ ዝዛረብ ዘሎ ናይ ማእሰርቲ እዩ ንሱ ቀደም ድሓን ቁጥሪ 13 ኣነስ እኳ ካብዚ መቃውሒ ስለ ወንጌል ኣብ ክንደኻ ኮይኑ ምእንቲ ከገልግለኒ ንርእሰይ ከትርፎ ምደለይኹ ነይረ ይብል ኣብዚ መቑሒ ሕጂ እዚ መቑሒ እዚ ምስ የሱስ ዝተኣስረ እዩ ምስ የሱስ ምትእስሳር ምስ የሱስ ማለት ብፌሮ ከምዚ ናይ ዓድና ወይ ሕጂ ፖላይስ ዝጥቀምሉ ሜላታት ገበነኛ እንድሕር ሒዞም ቀዳማይ ነገር ኢዱ ንድሕሪት ገይሮም እዮም እቶም ክልተ ኢዱ በተን ፌሮ ዳኣስርዎን ሕጂ ኣብ ዓድና ፌሮ እያ ትበሃል እታ መእሰሪት ተዘይተጋግእ ኣብ ቼን ኢልዎ ኣሎ ሰንሰለት ኢልዎ ኣሎ ኣብዚ ቃል ኣምላኽ ስለዚ እቲ ናይ ሃዋርያ ጳውሎስ ሂወት ክንሪኦ ከለና ማእሰርቲ እዩ ክልቲኡ ዓይነት ማእሰርቲ እዩ ሰይጣን ወንጌል ንኸይሰብኽ ኣሲርዎ ኣሎ ኣብ ቤት ማእሰርቲ የእትዎ ግን ሃዋርያ ጳውሎስ ኣብ ቤት ማእሰርቲ ኣትየ ኢሉ ንወንጌል ኣይገደፎን ስለምንታይ ኣቐዲሙ ምስ ክርስቶስ ስለ ዝተኣስረ እዚኣ እታ ክትውሰድ ኣለዋ ኢለ ድሓስባ ኣነ ሕጂ እዚኣ ሕጂሲ ቦታ ሰይጣን ዘዳለውዎ ሰባት ተጠቒሙ ዘዳለውዎ ቤት ማእሰርቲ ንክርስቲያናት ንኸይወፁ ወይ ከዓ ወንጌል ንኸይሰብኩ እንዲቲ ማእሰርቲ ይኽልልዎም ኣለዎ ማለት እዩ ይድርትዎም ወይ ይግድብዎም ኣለዎ እንዲና ንብል ዘለና ሃዋርያ ጳውሎስ ግን ኣቐዲሙ ምስ የሱስ ስለ ዝተኣስረ ምስ የሱስ ተኣሲሩ ማለት ሂወቱ ኣረኪቡ እዩ ንየሱስ ስለዚ ቅድሚ ሳቶም ምእሳሮም ቅድሚ ሰይጣን ምእሳሩ ሲ ድሮ ጳውሎስ ምስ የሱስ እሱር ይበቃ ሂወቱ ኣምባሳደር እንዲዩ ኣምባሳደር ናይ የሱስ ስለዚ ንየሱስ ክቃወም ዝኽእል ሰብ ከዓ የለን ኣብዛ ምድሪ ሰይጣን እውን እንተኾነ ክቃወም ዝኽእል የለን ስለዚ ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ሓሙሽተ እንታይ ባል መልእኽትታት ይፅሒፉ ሃዋርያ ጳውሎስ ስለዚ ብከምዚ ክንገልፆ ንኽእል እቲ ናይ ፊልሞን እውን ሕልፍ ሕልፍ ኢልና ዝረኣናዮ ከምዚ ይመስል ፅቡቅ ኣምላኽ ባርኽኩም ማለት ሃዋርያ ጳውሎስ ክዝርዝር ከሎ ብዛዕባ እቲ ማእሰርቱ ብፍላይ ከዓ ኣብቲ ናይ ፊልሞን ድሕር ርኢና ብገዛ ርእሱ ብፍቃዱ ዝተኣስረ ሃዋርያ እዩ ስለዚ እቲ ምስ ጎይታ እሱር ክትከውን እንድሕር ኮንካ ፍቃደኛ ክትከውን ኣለካ ኣብቲ ካልእ ገበን ጌርካ ኢኻ ትእሰር ኣብ ናይ ዓለም ማእሰርቲ ገለ እንድሕር ርኢና ገበነኛ ኮንካ ኢኻ ትእሰር ኣብዚ ግን ፈቲኻ ረዲኻ ኢኻ ትእሰር እሞ ብከምዚ ዝገልፀሉ ዘሎ ስለዚ ንዕዮ ኣምላኽ ንዕዮ ወንጌል ክትሰርሕ እንድሕር ኮንካ ሃዋርያ ጳውሎስ እንታይ ዝብሎ ዘሎ ንፊሊሞን ፈቲኻ ብገዛእ ፍቃድካ ኣነ ዘይኮንኩ ዘገድደካ ዘለኹ እስኻ ፈቲኻ ብፍቃድካ ከተገልግል ከም ዘለካ እዩ ዝነገር ዘሎ እሞ ተስፋ ገብር ብዙሕ ነገር ንወስድ ክንህሉ ማለት እዩ ገና ብዙሕ እውን ክንርኢና ካብ ተመክሮ ናይ ሃዋርያ ጳውሎስ ንሂወትና ማለት ንመንፈሳዊ ሂወትና ዝጠቕመና ሕራይ እምበር ናብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 4 ካብ 7 ሳብ 12 ዘሎ ኸነንብብ ኢና እሞ ተስፌ
أنببلنا سا تا كالأي قرنتوس 4:7-7 ግናኸ እቲ ማዕልያት ዘይብሉ ሓይሊ ካብ ኣምላኽ እምበር ካባና ምእንቲ ከይከውን እዚ መዝገብ እዚ ኣብ ኣቕሓ መሬት እዩ ዘለና ብኩሉ ወገን ንፅቀጥ ግናኸ ኣይፀበናን ንገብሮ ይጠፍኣና ግናኸ ተስፋ ኣይንቐብፅን ኢና ንስጎግ ድርብያት ግና ኣይኮናን ይደፍኡና ግናኸ ኣይንጠፍእን ኢና ህይወት የሱስ ኣብ ስጋና ምእንቲ ክትገሃድ እውን ኩሉ ሳዕ ሞት የሱስ ኣብ ስጋና ንፀውር ኣሎ ማለት እታ ህይወት የሱስ ኣብቲ መዋቲ ስጋና ምእንቲ ክትገሃድ ሲ ንሕና ብህይወት ዘለና ምእንቲ የሱስ ኢልና ኩሉ ሳዕ ናብ ሞት ይሕልፉና ኣለዉ እምበኣስ ሞት ኣባና ይዓይ ህይወት ግና ኣባኻትኩም ትዓይ ኣላ هراي مبار إذا تقصدي أم بيبني علنا ما نسيب أولو سام مقودنا أبزنا برلو جيزة بزوح جيزة 15 بعلو تزاري ولا أبكال أي قرنتوس كانوا ببون خلينا معرفش بشته معرف 11 وهم معرف شو عدت سلازي بأولوس نمجمع راجزي استأسروا اللبوتا أبيت ما أسرت فيليب إيو خمزنا برايو دحرز بأولوس كأدمنا أبيت ما أسرتي كإسارة محلافو نحتصير جزء أبعيو مالت أب يروشاليم تأثير خمزنا برخاء نقرنا خالون فيليمون 10:13 من البلاد إسكادي خا إفريم أب كال سبراد ما بأولوس أم أو حي بمبال كم تزاربه ونقريمو لازم الزازن ببنا تقصي ذات قصي زي أب أولوس نتي زقات فتناتات بخمي كتصورو خمز خاله ويكا حيل خمز كابي كم زرخبه إيازا سزيات نقرنا كم زعينة هيوت كحلف كلس أب هيوت زيادة أجد داس زنبرسي انتاي مبلكم كابزات سزيات بجيسكم مو إفريمنا بخس كود هاراي حجي تي نزي تمرتي مالت نزني مصحف قدوس وي نزني ونجل صراح وي تمرتي تماهيركا بفلطات كتفلطو تخيل إخا نتحكي كتفلطو تخيل إخا نتخلص حسابو مالتي نايبع على هوري باولوس كتريو خلخا جن كاو وص زبل نجاري نحنا بزي رد أن حدا جزي بمنفس انت زي كون كا إذا نجار غردا كيكلني مخنياتو هوري باولوس أبدا حجة تسفية زنبابا قطر عسرته هيوت يسوس أبسجانا من انت تجهدون كل ساعة موت يسوس أبسجانا نتصور على نايبل أجيك أدمتها موت دلاس هيوت الله أبدا صحفت هيوت يسوس أبسجانا من انت كتجهدسي تموت أدلي كارلو حجتي كمتي قال أملاخ زبلوسي علم سي بقانكو علم بتناي إجزابير نجر تناي سماي نجر عشنتي بقانكو سماي كا اتي يا مدرز جبر كله عشنتي هجي كلتي أمسي أي بحد كهودا يقولني ويا بحد رعد كتصمدو ما يتخيلني غازي كلتا بارياتي حجي هاوري بولس أم مدرنا نبرو خلو بسمياوي هيواتي زنبر اتسمياوي هيواتي غانعو نزي قد لزي نخا حلف ويون تتصاويرو نخا خيد زقبرو زلو حجي تعنتو يزبلنا يو بفقاد مسيسوس مئسار مالت انتاي مالتي نسخا يكون كان تنبر دلها مين يزنبر دلو ندغريلكا يسوس يا أباخا تي أباخا دلو يسوس يزنبر دلو بخمي أبيلو حجي أبزا حدا نقرالو سؤال كاد متص نقر كي مثلنا مالتي حنتي ترمز ماي زحزت ترمز تسفي زي جالون ويجلين عدنا تذكرونا واه الجلين عدنا let's say وي ماي وي سوا حيزا دنبرت ماي حيزا نبل هذا حن بنعنا خطأ من حجي ماي حيزكا جيشكا لخا نبل جيشكا ماي صير كارلا خيركاس نقر من قد خاسي
لامبا ختملا دليخا متحازي سينكا حجي تاونكم متحازي زلاتك زاناي مايا لامبا خانا جدن كتملا دليخا وسد لي حجي انت اخذ تقبر دلك نتا مايدو تخعوا ويسن نتا ماي كم زلاتا اقديل كلا سلا زلها لامبا تملا الله نا عايش سنة عايش حتى دلوق كاوخن وسديله شي فلوتي لا تسفي ملسي فلوتي نتا ماي كيعو صحي اتصليو مغنياتو ماين لامبانسي اي قادونيو حكين تسفي اي قادونيو ماين لامبان اي قادونيو حجي لامبان اي قدن اندحر كوينو ماي كتصاور اندحر كدخل كوينو تسفي نتن ماي فرق دانيرا ولا قل دانيرا نعن كيعو ماي اصريرو انكيصو نفاس يأتيو جرات لامبا ميلي يحيز زخير نمنتا يدوم تصدر له نزي بعد حواري باولوس زنبوروم فلطت زنبوروم قعقلتم ناي هيوت زنبوروم لمدتات زنبوروم طبايات عمل بمولو وحويحو اوصيو كم بحدش يتمليو ازي بقى لا لامبا بلا لا كم بحدش لا لامبا خملا اتقوينس مايك وصالو حكيدو ازي تا اب كريستنا ازي هذا الحجي ازي اخذ قبرت زي كيلكا دلايكا تيولوجي تمهر دلايكا مصحف قدوس اصنع دلايكا مصحف قدوس للبل امباسادر نا يسوس يلكا تشدر تشرح واغا يولون كم بعل حواري باولوس مس يسوس كريستوس بموقح زتأثركا خجبركا ايكيلني سلازي نحواري باولوس از كله مكرات صور ناي سدت كتصاورو زخاله ننجزا ربسو بادو غيرو بعلوم بادو خجبر سلازي كيل ناب يسوس كيدو تنبركيخو بتحت الناس لزقوي كم قلعة ختبكر لك كم قلعة عب سبأي كم قلعة خبكر يخم اللهم دو نسبيتي سبغياتي يتصبق الله نعب سبأي نعب سبأي كند سبز أخله تسفيق جوبز سبأي كبكي هاي انت يا حكيرو أبعدنا انت يزبال أتا انت قلقلوت سوسكي سبأي كبك خلو خم قلعة خم سبيت خبك خلو انت يبال يمنا الدولة نجار الناس أبي كنا أدا الرفمبر يا حجي انت ادبل دلو انا هاوري باولوس كم قلعه اب تحت كريستوس بخيو حاتياتو تنازيزو تنسيحو كم بحدش كملا نيرو سماوي بحريخ لبس نيرو اذا مثل بس كايخا ما اثرت خويني يسمعك موت كويني يسمعك مسيسوس كريستوس بمقوح مأسار مالت بدليت كا ازي زين زين تقص زين بنقرانا دلو كم يجيرو تتصاويرو انت اينيرو تناتو كند اتوكروخا ام انت اينيرو ابناي زلعالم هيوتي زين تقصي تسفي زنبب كان كما يندبلا دلو بكل وجه نتصفع جناخا يتصبنا كم يجيركا انصار ريكونا نزي يتصبكا جناخا يتصبكا انت مالتي صبابا እንዳጽወቡልካስ እንዳጽወቡልካስ ገና ይጸበካል ታይ ማለት ይዚ እንጎብሮ ይጠፋና ገናኸ ተስፋ አይንቀብጽኒና ከመይ ገይሩ በሐንሳብ ኸይድ ዝ ነገር እዚ ክልተ ተጻራር ነገር እኮ የባሐድ ኾፊሉ ደሎ ግን ነዚ በኸመይና ነው ብሎ መስለካ እታርእስትና እንታይ አትብል ተሳደደ ወይ ተሰጎ ግን አይተረሰዐን ዘይርስዕ አምላኽ ስለዘለና ማለት አሜን السو يحجي نابون دحرت أسير كأخا اتخالد متس مالتي كمتي يوبون يلو كلهم تخيل ددال خايون كم تجبر سي
እፈልጥ ኣለኹ ክትብል ኣለካ እዚ ተዘይ ኮይኑ ጸጸገም ይበቃ ኣነ ቁሩብ ኣለዋን እሞ መላኣለይ ኖ ኖ ኖ ኖ ኖ ኣምላኽ ኣብ ከምዚ ይሰርሕን ናትና ሽግር እዚ ብእውነት እየ ዝብለኩም ናትና ሽግር እዚ በቃ ቁሩብ ትምህርቲ ኣለዋን እሞ ወስኸለይ ናብ ኢየሱስ ከድካስ ቁሩብ ወስኸለይ ኖ ኢየሱስ ዝደሊ ደሎ ጥራሕኻ ኹን ጥራሕኻ ባዶ ኹን በቃ ገፈጥ መፈጥ ጽያቕ ሚያቕ ሕሳስ ምሳስ ደይብልካ ንጹህ ክትከውን ኣለካ ሽዑ እዩ ድመልኣካ ሽዑ ኢየሱስ ድኸብር ኣባኻ ሽዑ እዩ ከዓ ባእኻ ድነብር ከምዚ ኩሉ ግዜ ዘረባ ኣላ ኢየሱስ እድሚ ባእኻ ምስርሑ ኣባኻ ይኽሰርሕ ዝደሊ ኣባኻ ይኽሰርሕ ዝደሊ ንሕና ከይተረዳእና ነፍሰይ ነፍስ እንዳማተይ ድብል ናይ ዓድና ዘረባ ነፍሰይ ነፍስ እንዳማተይ ንሕና ጎይታ ኣባና ከይሰርሐ ከሎ በኣና ገይሩ ክሰርሕ ንደሊ ሰባት ብዙሓት ኢና ስለዚ እዚኣ ክብል ዝደሊ ሕራይ ኣምላኽ ይመስገን ያ ኣምላኽ ይመስገን ወጽቡቕ ኤፍሬም ሓዊ ኣምላኽ ባረኽካ ተስፍየ ወፂኣቶላ ኣጋጣሚ ምናልባት ኣትሎ እወ ኣትሎ ኣሞንጎ ሰይፈና እወ ድሓን ሕራይ ጽቡቕ እምበኣር ኣብዚ ተስፊ ሓወይ እንታይ ተወሳኺ ኣለካ ተወሳኺ ሓሳብ ተሊካ ግዜ ኣምላኽ ይባርኮ ኤፊ ወሓውስኸላ ዝደሊ እታ ሓንቲ ክልተ ቃል ጥራይ ክዛረብ ዝኽእል እምበር ገሊፅዎ እዩ ብዙሓት ሰባት ካባይ ጀሚርካ ዋላ ሰዓል እንተሒዛትና ካብ ኣገልግሎት ኣምላኽ ንበኩር ኢና ንዓስ ኣዊርናስ እቲ ክነመሓልፉ ዝግባእ ነገር ኣይንዓይትን ግን ጳውሎስ ግን ኣብ እስሪ ከይተረፈ ከሎ ዝሰርሖ ዘሎ ስለዚ ንሱ ዘይኮነ ክርስቶስ ኣብኡ ከም ዝነብር ዘሎ እዚ ነገር እዚ ግን ካበይ እዩ ማእለያ ዘይብሉ ሓይሊ ካብ ኣምላኽ እምበር ካባና ምእንቲ ከይከውን እዚ መዝገብ እዚ ኣብ ኣቕሓ መሬት እዩ ዘለና እዩ ስለዚ እቲ ማእለያ ዘይብሉ ሓይሊ ኣምላኽ ኣብኡ ነይሩ በዛ ሓይሊ እዚ ከዓ ንኩሉ በቲ ሓይሊ ዝበንስ ንኩሉ ክኽእለ በዛ ሓይሊ እዚ እዩ በቲ ክርስቶስ ዝህቦ ዝነበረ ፀጋ ሓይሊ በረኸት እንታይ ይገብር ነይሩ ማለት እዩ ነቲ ንሳቶም ኣብ ምድሪ ዘፅቡሉ ነቲ ዓለም እቲ ቃለሰካ ነገር እግዚኣብሔር ግን እንታይ ይገብረካ ይምጉሰካ ሕጂ እሶም ከፅቡሉ ከለዉ ኣብ ቦታ እግዚኣብሔር ኣብቲ ህይወት ናይ እግዚኣብሔር ግን ርሑቅ ቦታ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ኣብታ መወዳእታት ቅሱስ እንታይ ብሎ ህይወት ኢየሱስ ኣብ ስጋና ምእንቲ ክገሃድ እውን ኩሉ ሳዕ ሞት ኢየሱስ ኣብ ኣብ ካልኣይ ቆሮንቶስ 6 ካብ 3 ክሳብ 7 እወ ሕጂ ትሪኢ ዘለኹም ንሶም ከፅውሉ ንሶም ከብሉ ከለዉ ብእግዚኣብሔር ግን ይቆራረፀካ ኣሎ ተስፊ ሓወይ ሕራይ ነዚኣ ክሳይ ትገብረንላ እወ ይቆራረፅ ኣሎ እቲ መልእኽቲ ብግባእ ይመሓላለፍን ኣሎ ትጠፍእ ኣላ ኣብ መንጎ እያ ንሳ ክብል እቲ ሓይሊ ሲ ካብ እግዚኣብሔር እዩ እቲ ሓይሊ ካበይ እዩ ዝረኽቦ ነይሩ ትብል ኣላታ እንድያ ካብ ኣምላኽ ካብ ኣምላኽ ዝኾነ ሓይሊ ንምባል እዩ ኣራይ ፅቡቅ ተስፊ ሓወይ ፅቡቅ ኣምላኽ ባረኽካ ቅድሚ ናብታ ካልኣይ ቆሮንቶስ ምኻድና ማለት ህይወት ክሳብ ክንደይ ከቢድ ብዘየገድስ ሕጂ ሃዋርያ ጳውሎስ እቲ ዝበለፀ ብርሃንን ህይወትን ክርኢ ክኢል እዩ እሱ እዩ ሕጂ ማለት ኣብ ክንድቲ ናህና ፀገምን ሽግርን ዝዓጠና ኪኑ እዩ ዘሎ ስለዘይንርኢና ሕጂ ኩሉ ግዜ ንሕና ክርስትያናት ንሽገር ሃዋርያ ጳውሎስ ግን ከምቲ ዝበሎ ኣብ ትሕቲ ፅኑዕ ኩነታት እውን
ንኽፃወር እቲ ፀጋ ኣምላኽ ትብዓት ሂብዎ እዩ ምስናይ ፀገማቱ ፀገም እኳ ነይርዎ ሃዋርያ ጳውሎስ ምሽ ግራጭ ነይርዎ እዩ ዘሳቅዮ ስቃይ ነይርዎ እዩ ግን ብዙሕ ግዲ ኣይሃቡን ፀጋ ኣምላኽ ምስኡ ስለ ዘሎ እሞ ሰይጣን ዝከኣሎ ዘበለ እኳ እንተገበረ ጳውሎስ ግን ከም ዘይተሓድገ ተዋና ነገር ይፈልጥ ከም ዝነበረ እዩ እሞ ኤፍሬም ናባኻታ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 6 3:7 እውን ተወሳኺ ማለት ንፀገማቱ ክገጥም ዘኽኣሎ መንፈሳዊ ፀጋታት ወይ ከዓ ባህርያት ሓገሲ ከመይ ከም ዝነበረ እስኪ ኣብኡ ከዓ وحجت تسفيه غطف أخرى عندي كم مملأتا كم حسيبة جن دحان انتهي زبل كلاي قرنتوس معرف شدشته قبل 3 ساعات تدلو أقلقلتنا من انتي خيتصرف نحد أقوى بقلم عن كفي كتو أينهبن إنا بخلو كم أقلقلت أملاخ رئيسنا نرئي ألونا أنبر ببزح تعقستي بمكرا بجنكت بسببا بموقعتي بمأسرتي بقارو بصعري بمنكح بصوم بنصنا بفلطت بعقلي بلوهات بقدس منفس تقلبا بزي بلو فقري بقال حكي بسلطان أملاخ بصور صدقي بيمانة أقام بخبرن حسرانن بغفوء ورن صبق ورن كم مسحتي جناخه سب حكينا يبل أمو نزل كله كتتصور متم منفس قدوس يدلكا منفس قدوس إيو خا نزل كله خبك عكاز خيل تعنتو يزبول كوا مساء خيديا طرحها ختكون ألكا طرحها نختكون منفس قدوس بحطيات كارتيعو وقيسو نصاغة أحرايلكا تردئكا انت دقا ناب قويتا تمليسكا قويتا خم بحدش كسر حكا السيبك اتي دقيم بمحداس حسابكم تلوت امبر نزع علم زي ايتم سلوها معس ابتحت كريستوس مسكم كايخا ازي نجر زي ايتم سلا زبل نجر منفس قدوس نخي تمثل نزع علم زي نخي تمثل زي حق زكا أملاخ الله مساخا مالتي إذا خاء نتي كريستوس أبزار مدري خوينو تأزيزو كسعموت زحلفو محلاف نابو نخبك عكا زجبر كاي مالت سلازي بين خونا يكون كان مالت إني نسخاسي تأزز تراي ناي فقاد من إزازي زاد لي كامبر قال بزح زاد اللي نجار يبلون سلازي منفس قدوس يخرص الناس خيل قال نبلو نجار يبلنا أبزخونه يكون قد مزخونه يكون كنتات ما مخنيتات بحال يلبون إذن يهوري بولوز دقاق جمنا خنون ببوز قبعنا تغسي إيو حراي طبو أملاخ بارفكم باركن قتلينا مو باولوس فيليبي زبليو بزعبا فيليبي خنبل كلنا ما نسي فيليبي أبتا كيف لها قرناي مكرونيا قدامي تختمان حدث جزءات رومين كم زنبرت أب قبر هوارات معرف 10 شدشف ولا 10 كلتا خنرئي نخلينا بتوساخ فيليبي حنت خبتن أب منجستروم تعز خبرت كتما خمز نبرت أب فيليبي زنبر سبات لك كم أب إيطاليا زنبر روماويان زيغاتات ملؤ مسل كم زنبرهم من ينقري سلازي زخونة أب كتما فيليبي استولد سب روماوي زيغنت كهلو كم زخيل كا أب تتأسخنا نبب نخلينا ويا أب تاريخ زانتا خنرئي نخلينا سلازي باولوس أب زبوتا زي بتخريستيان مخفات مالت نتن كلن أب زوريا تختما زلوا كتماتات نسو خونه بصوتو ወንጌል ከብጽሑ ስለ ዘኽእሎም ክምስርት ኣገዳስ ኮይኑ ተራእይዎ ገለ ካብተን ከተማታት ድማ ኣብኡ ዘለዋ ማለት እዩ ኣምፊፖሊስ ዝበሃል ከተማ ኣፖሎኒያ ተሰሎንቄ ቤርያን ካልኦትን ዝኣመሰላ ግዝኣታት ኣብ ግብረ ሃዋርያት 17 ካብ 1-10 ዘሎ ዛንታ እንድሕር ኣንቢብና እዘን ከተማታት ክንረኽበን ንኽእል ኢና እሞ ስለዚ እስኪ ናብ ግብረ ሃዋርያት 9:16 ንኸይድ እሞ ክሳብ እዛ ጥቕሲ እዚኣ ተንብብዋ ብርግፅ ጳውሎስ ብፆቱን ኣብ ፊልጵ ብምኽንያት እምነቶም ብዙሕ መከራ ኣጋጢምዎም እዩ እንተኾነ ግን እግዚኣብሔር ነቲ ዝነበሮም መከራ ብስራት ወንጌል ንልብቶም ህዝቢ ከም ዝስንክፍ ገይርዎ እዩ
በትናቶም ማእሰርቲ ማለት እዩ ሞ ስለዚ እስከ ግብረ ሃዋርያት 9:16 ነንብባ እሞ እንታይ ኢና ካብኣ ክንረክብ ንኽእል ነይኑ ከንብበለይ ممكن ببالكي اوكي حرة እሺ ተስፋይ اوكي عم ببايع في دحن انا حسابك يحب ሕራይ ፅቡቅ هراي مبار 15-16 بحنسابين دلوا ሕራይ ፅቡቅ ጎይታና ግና እዚ ሰብኣይ እዚ ኣብ ቅድሚ ኣህዛብን ኣብ ቅድሚ ነገስታትን ኣብ ቅድሚ ደቂ እስራኤልን ስመይ ክፀውር ንኣይ ሕሩይ ኣቕሓ እዩ እሞ ምእንቲ ስመይ ክንደይ ብዙሕ ሓሳረ መከራ ክፀግብ ከም ዝግብኦ ኸርእዮ እየ ስለዚ ኺድ ደኣ በሎ ፅቡቅ እምበር እዛ ጥቕሲ እዚኣ ብዛዕባ እቲ ጳውሎስ ዝተሳቀዮ ስቃይ ብትክክል ብከመይ ኢና ክንስተውዕሎ ወይ ከዓ ክንርድኦ ንኽእል እዚ ሓሳብ እዚ ኸ ነቲ ኣብ ሂወትና ዘጋጥመና ፀገማት ንምርዳእ ብከመይ ክሕግዘና ይኽእል ስለዚ ናብ ሂወትና መልስ ኢልና ኢና ክንፍትሾ ዘለና ሞ ተስፊሓ ወይ ናባኻ وزي سني كمتي أقدم بيلنا أقدم تخلص زيادة سزيات بسنة جي خلص مني كعينة هوتي خنيرو جي خنتي عينة هوتي زلوا زبل نجارات إنا زمتنا أجلك عزب أولوس زي كمتي نريد أنا حنا أثي أنصار أملاح ويعنصر يسوع عايز نبره أنصار حزبي أملاح عايز نبره دحيرجن أمبسادر كمتي يفعونا قلت أنا أمبسادر كروسوس زخنة موها مس كروسوس زتا أسرة إذا نجرزي أبا حمري دعالون بري أب كروسوسي روحوا بيت كم زلوا سلازي إتي أمين وزلوا جنا كروه وزخل أو كم زنبر كم زلوا أبزا مدرزي أقوينو كم زمسكرن نعود رايزي كونس نتي أبوابي كم تقدم نتم دبدا بيتات حدا أما حدا رزي أبوابي إذا لا عدت راي خم حدا رزق أكيدو ملقت قلنا عاني ناي باولوس عند حرينيو نب بموزو تاورجع ويتقوا بيتاتي تبدا بي ندالا اخنا توم قالوت كي ترفي زي ملقت زك خيل الوزب لك خمتي بعل نقص نابوكدنصر انترينهم تروصو زنورو حاجات كوم عينت ساي زيرلو ده حتى مري سخه عبتي ناي اول قلوت استعسروا له كمتي اقدمت زرقح نورس ناب بزلو اتن زي بصح انتريفون از نبراس اب اسرو قوينو غيترفه تايكبر كم زلو ايدي حقي املاح اتا حقي ونجل كبصحلن بصح خم زلو ومو خاني يتوم مسو زول بولس نبرو عند امسجدن توم زمص قبلوهم كم زلوهم ناتهم امتعي تقوم خانم عند ابرنت حزبن زعيز نبر عينري حجي لك عزي اقدمو اتي انيز نبرو اتي زرعز نبر اغزابير جن حجي احنا بزي مدرز ندحر علينا ندحر اكفو نيرو كموت الله وينا نبر حكيدو نو نعماتي وين كفو زغبر طفالهم برز داينا املاح بنكم يكون املاح جن حاريو سيو مخنياتو نطفات نطفتي نودقات ندخاتات نحزنات إلي زمص كروسوس إزي كروسوس زي امبار تايرو إزي سبعي زي أب قدمي أحزابن أب قدمي نجساتن أب قدمي دك إسرائيل سميك تصور على حوري حيمو من أنت سميك إندي بوزو حسار مكراك تصدقكم زبوبو كريه سلازي كيدا يرو نهانانيا ناو يلو خلو سلازي إزي أقدمنا لنبرنا ساول زبهال أولوس وعند زلو ساول زبهال سرال برهان مستهار مريخا عندما سقول نسقاسه قول لها كروسوس أنا أو أنف بالحنت حركة ويلها زبلو نجر مستراي إزي كروسوس إزي برهان إزي أبزي ريوه أولوس كابزي إزي جمر ناتو متأسسات مس كروسوس كابزي أيه تجمر ومو إتي أبتك دما تمري حمس عدوات هنناز بالتنا أملاك
سب مسيوي كم تزابي رأيه إتي ملقت مس نقوله إذا نقدر مس حنا كابزي جميرين بعد جسوا تأثير ذلك نحن أخي مسكروس إسرائيلنا مسكروس إسرائيلنا زبل نقرأت عن ما بحكي تسق أيو كل نجار سلا نتاي إذا بنير مالتيو سلا هيوت سلا تحكينا بكل ندفع بكل نصرف جنا غير سب حكينا هجي علم تعال قبركات خليا كس أسركات خليا كتسقو جوكات خليا كتصرفكات خليا كتسلمكات خليا جنكه إثنات كامنين كروسوسي نعي هيوتي كروسوسي أنا زي كون كروسوسي أبايز نبر زلوا سلزة أنا أب كروسوس نبر عليه زبل إذا حكينا ملغت الإسكندر أخيرك عالم تحلفت وطاوني حلفي نحنا نايمنا ناي كروسوسنا كروسوس عليه أملا إذا نقدر زي خاني مسوخن برنازخ أبا على إيدنا صبو تصفيحة وي أملاخ باركة حراي إفريم توصل حساب تلي كابزناي تسفي نغد صلى أو حواوسنا غد نقولنا حراي مالت أقدر سلازخونتي عسا حج تقيت ألا دلخو تاقبر هوارت شاعة تأثر شدشتا مهنياتو نحناسي كاب هيوت أب هيوتنا بزوح ندي بأولوس سأيو حاليفو ما أسرتي مقرفت حاليفو نديو جن كريستوس كاهم إيلو زي سبعي زي أبكر مع أحزابن أبكر نجساتن أبكر نج إسرائيل سمي كتصور حرية حيلو سلزي إذا حساب سنتي أبي هوتنا زقات منا بخمينا هون ردو أنخل بحب أرز بلسي واحد كلت تاريخ عندنا أو تتأمبيرن دلوا نهاري باولوس قدمن دحرن هنانيان ديو حجيكم زبلو دلوا يسوع كريستوس بمنفس قدوس ينغرولو كيدو يبلو دلوا نامن نا باولوس انتاي كجبر أيو مالتسي ود مزمور وقدم يسوع كريستوس راح يبولو بمجدي هجي كيدو بلولو هنانيغا ايتردونا لوز قداي أجي أبتدي ناي حدا خفال نايتي ناي هوري بولس زانتا مالتندي دحنا جوها إلو يسوع كريستوس بمنفس قدوس كزارة بخلو دما لسه بقى إزي أبكر ما أحزابنا أبكر من نجستاتنا أبكر من دك إسرائيل السماي كتس أور ناي حري أقحى إيو إذا عبي مسكرنتي حجين تاي مالتي قمت عنده زبولكو هوري بولس سمنا يسوع كريستوس كتصور بخمي يتفليت أوو ندحريلنا ترف مرف أيقدفن ناي جماليل تمهرتي ناي فريساوين ما يبيحق ترف دبال أيقدفن كلها زقوق أبيلو غمزي تسفي دايبال بقيع ويتقلك تحرد كلها ويبعري تا معنتا غمي غير كيخا تطريا أنا عريدة سلا زي فلتين ريال له هجيك أموداتاس تا كابتن دولوت دغون عند حكيمش هجي إذا حيزاتو زنبرت ريخي الله تتفولتي خاطر حيزاتو زلا إزي مسب زكاري يكون سلازم مسب كتكارو تخوينا ختنتصح له حجي كمي غير زقوق أبيلي حجي نهاري باولوس كم تمعن طعمو غبرو أوشت حزوز نبر ناي جماليل ناي فريساويان ما يبيحوق ناي جل ناي بحلو ناي أيهوداونت زبل منفس مس يسوع كريستوس زي كادو نجر كم جا زقوق أبيلو ما يحتسيبو بشالكا كم جو ديترجنت غيرو والويلو أتصاراريو شو حجي منفس قدوس كمسكر كله إزي سب أيزي أبكدمي نجستاتن أحزابن سمي كتصور كاي تصاري خصور أيقل حجي تصاري بقى خمي أفتاني دماسكو سريهم هذا زندان فلتان حجي منفس قدوس انت إذا قبر بين يحلفك خا شعور نعخا حجي باولوس كوسي كون عندنا بردولو بعلو كمان تزاريبن دي حكي أنا يكون كنت نبردولو كويل حجي منفس قدوس تدرينا بيت ما أسرتي وصدو
تدليو بنيشتي كتم حلفو تدليو بعب ختم حلفو بمولأن منفس قدس بولا يزقبر نابنت ليدي أبي رخيبها بقى أب حدا انت يربالي رخيبها أب حدا بيتش أب حدا انت هاتو لزي ناي جماجم بحري جماجم روبا أو يرخيبها قد انت يبقى قدان دا قبرت كلا دا سرحت كلا جي بابيلو انتي كم دسرح أملاخ سلزفلت نبقاولوس مسيلاس بو خم دحلفو دقبر دلو من منفس قدس سرحي سلاز منفس قدس تدلي بيت ما أسرت إتخا تدلي عبد الله إتخا نزي أجن كتكون عند حركون كا زقوق عبيلو خوص الكخلا لون سخا فادنيا كتكون لك كتزقوق والكخلو شو تبلع انجرا كتكون مقب كتكون مسب تسامع عند حركويناتا مع انت تتحالفوا معلاف ريال اساسا نايتون حفاريكم كنت فلتيني غزم قداي زين سلازي تحردي نتسفي زحاتتكم بر ام مصراي تفلتي خصبو غيرك نسخي قد كقطاقيت كقلمتات غيرك قداوي قلمتات غيرك كما خلادو تبلع تبلع عنك خمتات نبرتا مستحستا اكو تبلعني اكو تحستا اكو نفلتا كوينا ግን ከመይ ጌርክን ይኽን ከሻሽንክን ኣፀራሪኽን ገይሮታት ጌርክን ተቕርባ እግዚኣብሔር ድብላዕ ሰብ እዩ ዝደሊ ደሎ ካባና ክፀውር ዝኽእል ንስሙ ክፀውር ዝኽእል ክፀረፍ ዝኽእል ብህዛብ ተፀሪፉ ግን ንነፍሳት ምድሓን ድኸውን እምበር ተጎላቢቡ ተጓዓቲሙ ኣምስሉነት ህይወት ግብዝ ዝኾነ ህይወት ኣይደልን እዩ ስለዚ እሞ نحن خابز تمكرون تاينا خنركب اندحريلنا ناي هوري باولوس مسرح أقداس نيرو تسريحو خاب بزي حالوفو يلبون كبالك قال حلفو سلازي مسرح يدلق الدم شعوب منفس قدس نابزبلك هتكون بزي قدس تاريخك ناي هوري باولوس كلتا تاريخ يجدو اللقو بزي قدس تاريخك دلايا تا ما انتاس دلايا تحز انت يا حيزا دلاوا بفرس غاز مصدي بسعر زمصدي بمنتاي زمص انت بمنتاي انا نو انت بلعتا طيلتا بقيع نفولط ነገር የለን بزمصاخ مصا غحافيها ابتا ما انت دلا خت غحاف زتدالوت امبر كتبلع تدالوت ايكونت غحافيها كتغحاف زمص خايخا مالتي حجي كاب غحاف كمي غيرو حصيبو اصري كمي يتقمل كاي دلاي كعينه تاريخ يالغا كما هوري باولوس سم اغزابير كتصور تخونكا تزققا صره كتصر لك دم مدحنينا غويتانا يسوع كريستوس مصري زتوهبنا خا نسيو زي خبل زدل بالكع قريب انت خوينا وهارينكم منيكم أنا خاص ديلي نيري مخناتو كاب هيوت باولوس نمهارو بزيادة خا حجي كابتانا يقبر هورت تشعت عسرتو شدشن نحنا كبرات أقحى مخانا خنفلت أمو نحنا نبلو زبالة كله دربينا بدم قويتا يسكرسوس تحات إبنا نعو نبقع نفقادو نبقع السو أبانا كسرح من انتخاء بفتاونان بفقادنا نخون سبات كنكون منفس قدو زدك أملنا سبات كنكون يو لو معلتي عدمة زقربلنا زلو حراين بارنا باولوسن قولسين قدمنا بزعبا باولوسن فيليبين رئينا نيرنا حج خا باولوسن قولسين دبل فيليبي حدا خاب 15 7 16 زلو طسي كان نبب مو دحرنا بتا حتى يكن كيدينا እንደገና ቆሎሴ 4:9 كنرئينا قديما ግን بزعبا زي انسكي ቅድምታ ጥቅስ ምንባብና ጳውሎስ ናብ ከተማ ቆሎሴ ከም ዝኸደ መጽሓፍ ቅዱስ ኣይነግረናኒ እንተኾነ ግን ኣብኡ ኣብታ ጥቅስቲኣ ኤጳፍራስ ዝብል ኣብኡ ይነብር ከም ዝነበረ እንፈልጥ ኢና ኣብ ቆሎሴ 4:12 ከነንብብ ንኽእል ኢና እሞ ኤጳፍራስ እዩ እቲ ቀዳማይ ብስራት ወንጌል ኣብ ቆሎሴ ዘስምዐ እዚ እውን ኣብ ቆሎሴ 1:7 ከተንብቦ ትኽእል ኢኹም ምስቲ ዘለና ግዜ ዘን ጥቅስታት ጥራይ ዝነግር ዘለኹ በር ከተንብቦ ትኽእል ኢኹም ስለዚ በኸመይ ኤጳፍራስ ክርስቲያን ኮይኑ ብንጹር ኣይንፈልጦን ኢና እንተኾነ ግን ምናልባሽ ኤጳፍራስ ኣብቲ ጳውሎስ ኣብጡ ዘላ ኤፌሶን ዝነበረሉ ግዜ ኣብ ከባቢ 50ታት ማለት ድሕሪ ልደተ ክርስቶስ ክርስቲያን ኮይኑ ክኸውን ይኽእል እዩ ዝብል እምነት ኣሎ ብምኽንያት ጳውሎስ ዝዓየዮ ዕዮ ኣብ እስያ ዝነበሩ ኩሎም ኣይሁድን
ፅርአውያንን ነቲ ቃል ጎይታ ከም ዝሰምዕዎ ካብ ግብረ ሃዋርያት 19:10 ከነንብብ ንኽእል ኢና ኣብኡ እንታይ ዝብል ከየብኮሩ ይብል ንክልተ ዓመት ለይትን መዓልትን ንነፍሲ ወከፍ ሃዋርያ ጳውሎስ ይምዕድ ከም ዝነበረ ኣብ ግብረ ሃዋርያት 20:31 ከዓ ንሰለስተ ዓመታት ዝኣክል ከየብኮረ ብቃል ኣምላኽን ብንብዓትን ከዓ እዩ ዝብል ኣብኡ ከዓ ጳውሎስ ይምህሮም ከም ዝነበረ ኢና ነንብብ እሞ ስለዚ ፊሊሞን እውን ኣብ ቆሎሴ ዝነብር ዝነበረ ክርስቲያን እዩ ምናልባሽ ፊሊሞን ልክዕ ከምቲ ኤጴፍራስ ዝኣመነሉ መገዲ ክርስቲያን ኮይኑ ክኸውን ይኽእል እዩ ስለዚ እስኪ ናብተን ጥቕስታት ንኸይድ እሞ ኣብኡ እንታይ ኢና ክንርኢ ስለዚ ፊሊሞን ሓደ ሓንቲ ጥቕስ ስለ ዘላታ 15:16 ከምኡ ከዓ ቆሎሴ 4:9 ክንርኢ ኢና ሓደ ይኹም ክተንብብዎን ትኽእል ኢኹም ማነ ከንብባ ፊሊሞን 15:16 ናንብባ ኤፍሬም ከዓ ቆሎሴ 4:9 እሺ ከምዚ ይብል ገሊኦም ብቕንዕን ባእስን ገሊኦም ግና ብፅቡቕ ፍቓድ ንክርስቶስ ይሰብክዎ ኣለዉ እቶም ሓደ ወገን ንጥብቅነት ወንጌል ከም እተመደብኩ ፈሊጦም ብፍቕሪ ይሰብኩ እቶም ሓደ ወገን ግና ኣብ ርእሲ ማእሰርተይ ፀበባ ከምፅኡለይ ሓሲቦም ብቕንዕና ዘይኮነስ ብሻራ ንክርስቶስ ይሰብክዎ ኣለዉ ሃራይ እዚኣ ናይ ፊልጵያ እታ ናይ ፊሊሞን ከዓ ኣነ ከንብባየ እሞ እንታይ ትብልሳ ከዓ እቲ ንሱ ንሽዑ እተፈለየካ ምናልባሽ ንሓዋሩ ምእንቲ ክትረኽቦ እዩ ዝኸውን ደጊምሲ ካብ ባርያ ዝበለፀ ምናዳ ንዓይ ክንደይ ግዳ ኣብዚሑ ንዓኻን ብስጋን ብጎይታን ከም ፍቁር ሓው ክትረኽቦ እምበር ከም ባርያ ኣይኮነን ይብል ኣብ ቆሎሴ 4:9 ከዓ ንርአ ኤፍሬም አንብባሳ ከዓ 4:9 ምስ እውን ነቲ ኻባኻትኩም ዝኾነ እሙንን ፍቁርን ሓውና ኦኔሲሞስ ሰዲደዮ ኣለኹ ንሳቶም ብናይ ነጀው ዘበለ ኩሉ ክነግሩኹም እዮም ሃራይ እምበር አንቢብናያን ኣለና ዘን ጥቕስታት እዚኣተን እሞ ኣቐዲመ ከዓ ብዛዕባ ዝመግለፂ ንእሽተይ ሂበኩም ነይረ ስለዚ ጳውሎስ ንፊሊሞን ብዛዕባ ኦኔሲሞስ እንታይ ክገብር እዩ ብትሕትና ዝምሕፀኖ ወይ ከዓ ዘተባብዖ ዘሎ ኣብዘን ዘንበብናየን ጥቕስታት ማለት እዩ እሞ ተስፊሓ ወይ ናባኻስከ ኦኬ ሃራይ ሕጂ መቸም ኣብዚ ከምዚ ንሪኦ ዘለና መልእኽትና እናተዛዘመ ዓይነት እዩ ዝመስል ዘሎ ናይ ጳውሎስ ንሪኦ ዘለና ፅቡቕ መልእኽቲ ፅቡቕ ኣገልግሎት ፅቡቕ ስራሕ ይድዕዮ ዘሎ እዚ ዕዮ ፅቡቕ እዩ ድኸይድ ዘሎ ጂ ንሱ ጥራይ ዘይኮነ መታዓይ ተኸመ ወሲኹሉ ሕጂ ከዓ ሞ በርቲዑ ባካ ብዙሓት መታዓይቲ ኣለውዎ ንሱ በዚ ተኣሲሩ ከሎ ነቲ መልእኽቱ ዘብፅሑ ከዓኒ ደቀ መዛሙርቲ ወይ ኣሕዋት ኩሉ ረኺቡ እጂ ንፊሊሞን እዩ እዚ ኦኔሲሞስ ዝበሃል ንሱ እውን መታዓይቶም ከም ምዃኑ ይቕበሎ ከም ዘለዎ ብዛዕባኡ መስኪሩ ዘሎ ይምስክረሉ እዩ ዘሎ ኦኔሲሞስኒ መታዓይትና እዩ ሓውና እዩ ስለዚ ንዕኡን ክትቅበሎ ኣለካ ዝብል ኣሽማቶም እንዳጠቐሰ ሰላም ምብለኩም ኣሎ ክስቶ ሰላም ምብለኩም ኣሎ እንዳበለ ይዓይ ነይሩ ድሓር እቲ ኣብዚ ካልእ ተወሳኺ ዘለዎ እውን እዚ ጳውሎስ እዚ ከምቲ ክትብልና ኣብ ግብረ ሃዋርያት ንክልተ ዓመት ዝኣክል ነገር ከየባተኹ እንታይ ይገብሩ ከም ዝነበሩ ኢና ንርኢ ዘለና የገልግሉ ከም ዝነበሩ እሞ ከዓኒ ከማን ይስምዖም ሓዝኑ ምክንያቱ እቲ ናይቲ ዓለም ነገራት ስለ ይዘሕዝኖም ነቲ ብርሃን እቲ ዘይምፍላጥ ዓለም ወይቶም ኣብኡ ዘለዉ ህዝቢ እዩ ዘብክዮም እዚ ነገር እዚ እንድሕር ርኢና ስኒ ኣነ እንታይ ክረኣዮ ፀኒሐ 120 ዓመት ዝኣክል ኖ ከብል ከሎ ንባዕሉ ሲ ኖሲ ኣይዓረፈን 120 ሲ ከየባተኸየ ነፍሲ ወከፍ መዓልቲ እንታይ ዝገብር ነሩ ዝዓይ ነይሩ ሓደ ህንፃ ወይ ሓደ ክሳይ ክተብፅሖ እንተኾንካ ኣብዚ ዓለም እዚ እንድሕር ርኢናዮ ስኒ ኣብ ፍርቂ ደው ደብልዎ ንክልተ ዓመታት ደው ዝብል ነገር ኣሎ ሓቀይዶ ወይ መልእኽቲ እውን ኣቋሪፆሞ ፀንሑ ሞኒ ከም ብሓድሽ ከዓ ኣባራቢሮም ከዓኒ ይኸዱ
نايزي ممكن كم يكون ناي أملاح ملختون كم يكون حسب قريش كان حركات سلكات تقول أيكون الناشا كل جزء ندا تحدثنا كيف باتقنا ندا تبارات عنا تهنجبر كنا عي كم زلنا زنقرنا حجي تا صادق نفس السك أنا برات يبلنا إناي نهند أريد صادق نفس السك أنا ربينا بسنكي كتي حزبي زقور زلو نعوم زي بكع نعوم كل زي كأن هوت زقور زلو إتي كتعوم زي كل مود أتو تفعل زقونه حجي إذا نقدر زي كحزبنا زخل سلازينا إتي كده عيو نخل نقدر سني كل جزء كيف أتوقع صلي كل جزء دايمور مسوعته معهم كل جزء دايمور أمنت كتصنع كتوكل كتعين مسوعات تكفل نايم أولوسي هو تري ناس بمولوسي قدلي إذا قدلي إذا كرفس إذا متصاب إذا بعد مثلا آخر يسجل صور ريوز اللهم جن بيناي إذا حيلي إتماليا زي بقول حيل أملاح أو يحيلي وخنياتو أملاح إن حردا كم تقول ناس أنا يفي زاهر بارو بسوح عبدنا أمثلنا إذا ناي معانك أنا بسني تعينت حزني رينو حجي سريعة كروسوس عطري خطك كمان نازل نجمرتا كي سريعة وغلو كم سريع كا دحن وسغلو تريا بعلي قلتنا حتى الآن تحاوسو وحمد الأمن كم وايفر سامي تأمن أمني كونا له إذا حمد كونا له تفعل له فلت عنه عيني إنتينه سيزي كاو خطت آريو عيني تواسيبي بسرعة له بعد زابير نتناي مجمر تازنبره رصحاتو يعليلو بأولوس عليو جن عطري جن أوكي حجي أول بلوتي بوقع خينلو زابير زمك حلو خين مالك إذا كتصور زغل حجي عملا قوميز تكملنا مو نحنا خاني إذا أول بلوت إذا كري أخلنا بزحات أنا نزي هو ناي هزبنا خري أخلوه نزي ناي هزبنا خري أخلوه سي نحاد مراحي ناي مدري فري حمسي نزي أول بلوت عملا زو قارتوه يو قارتوه وي سقاي نايتي بسايوم كزارو الأيقون كم عيد الله بحد إزاي كون كريستنا هو أيقون قدليو مسوعات تكفر لازم بقى مسوعات تكفر لك لازم أولس تيزجبوا مسوعاتي خفيلو تزجبوا أقول بلوت تزجبوا ملختي زي بسحر من زجبا ملخت غنب سحر تقينا خاني أنا نسقون لومي أولس زي كونه راي بروسس بأكلو ممهرناي تعينتي هو كم سحالف عم مدري نفلت سلازي مسوعاتي كفيلنا نقول زجبانا أقول بلوتنا عيجن إذا ملخت زدقيمو نعنا نعين عخاتكم يملكتنا حراي تبو تسفحوي أملاخ باركة حراي توساخي إفريم تاي حساب لك كابزي أنا بزا دلتنا حساب معيتي زبل نجر تقيسلو ويكا كم حاو زبل نجر تقيسلو هاري باولوس ني فيليمون كل أونيسموس سي ناب فيليمون اندي تلاقيه هجي تزانتا صبو غيري أي فولتوني أونيسموس كاب عليتو ما ينبرن تحت زبل بتناي قانقا سبت سيطان زفطرو ناي كلاس دربتات алو እንዲ ናይ ቀጽላታት ናይ ሕብረተሰብ ካብኦም ዝነበሩ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ ሐዋርያ ጳውሎስ ከም ሓው ይዝብሎ ከም ሓው ረአዮ ከም ባርያ ዘይኮነ ይብል ካብዚ ክትወስድ ትኽእል ኢኻ ሕጂ ዝኾነ ነገር تاي مالتي خمباريا مالت قالن نيريو ومزن نحنا ندركبنا له بزانتا نفولتو ناي بارنت نجر عملو نديو حجي اب اقلقلوت ناي املاح بوغويتا حدينا
ኣብ ቅድሚ ኣምላኽ ከዓ ኢሉ ኣሎ ባዕሉ ኣብ ጎይታ እንታይ የለን أدلو يلن ኣድልዎ የለን ጭዋ ባርያ ዝበሃል ነገርሲ የልቦን ይብል ሕጂ ኣገልግሎት ኣምላኽ ብኸመይ ዝዓቢ ንሕና ምናልባት እዞም ትግርኛ ተዛረብቲ ክሳዕ ክንደይ ንዕኡ ንሰርሓሉ ነጥፈሉ ኣይፈልጥን ብማዓይቲ ኣምላኽ ንዓና ማዓይቲ ኢልና ኣሎ ናቱ መሳርሕቲ ኢና ሃዋርያ ጳውሎስ ንወንጌል ብኸምዚ ደስፍዖ ዝነበረ ማዓይቲ ዝፈጥር ነይሩ ንበዓል ኦኒስሞስ ንበዓል ፊሊሞን ንበዓል ሊድያ ካልኦት ንበዓል ጢሞቴዎስ ንበዓል ቲቶስ በብዓይነቶም ሰባት እንታይ ይባል ክንርኢ ከለና ሃዋርያ ጳውሎስ ኣብ ምስልጣን ደቂ ሰባት ዝለዓለ እጃም ነይርዎ ንበይኑ ወንጌል ክብሕቶ ወይ ከዓ ንበይኑ ክስዋዕ ከምዚ ኣይሰርሕን እዩ ናይ የሱስ ክርስቶስ እውን ትዛንታ ካብ የሱስ ክርስቶስ ዝወረሶ እዩ የሱስ ክርስቶስ ንበይኑ ኣይበለን መጀመርያ 12 ሃዋርያት መሪፁ بدحريو 7 بدحريو 220 بدحريو 3000 5000 እንዳበሉ ክሳዕባና በጽሑ ማለት እዩ ሰባት እንዳሰልጣልካይ ናይ ሃዋርያ ጳውሎስ ቅድኻ እዙይ ዝነበረ ወንጌል እትሱ ዘርክበሉ ዝነበረ ወንጌል እናሰበኸ ካብቶም ዝተረድኦም ሰባት ከዓ እናሰልጠነ ከምኡ ወንጌላውያን ንክኾኑ ሕጂ ትመልእኽትታት ብኸምኡ ይደመሓላልፎ ዘሎ ንቆሎሴ ንፊሊሞን بعل فيليبي بعل إفيسون بعل كورنثوس كم زي مزا مسولو كتماتات بعل غلاطيا بمسلت أن سباتي بعلو خبوص حزخل بعلو خبوص حز يكل كام مل اختتات النبل أبيت ما أسرت خوي كي تعرف خمس درا أنا يوم مالتي مو إتزعبي نحنا خنقبرو زلنا إلنا نحسبو زلنا خنا أمنلو زلنا سبات مسلت أن كن برتع لنا حجي أبز السباز كل نحنا لنا صباح نحنا لنا دينا يلنا نفلت لنا سبات ملتيهم نزيك تكو وخولوا له كمو إذا كله ناي وينجل سرح دولو بستفر عليه بوم هيوت زجبر دولو نتفتات كله سبات انت زي سلتنا ولا حنتي ترجم دبها اليوم دكناون بدحريت ملتيهم كركوبة زي كيلوم ترجم زبها الأي كهلوني سيز كابني هاوري باولوس كدي كن مهارو زلنا زلاق زخونه نوانجيل ناب بزل علم كوانجيل كبتصح زي أمانة خدحن زي أمانة خاخونا نتغوينو بمرجو خونا لومبر كي بتصحوس وكبل لاي كيلنيو تصفى دا أتولنا أملاح كأن زيو وانجيلنا بمولا علم كزرقحي بمن بخمس دبلنا يا مالتي هاوري باولوس صلخهم وزي جبر بمريحنات منفس قدوس كم زخوينو لنا احنا بخومينا مسلطان دك سبات حيال تراخ نتصاوت لنا قليل لا يكون انا خسلتنا لني نسخاتكم ممكن تسلطن لكم بفلت اي سلطن ببز فلت كايو كوم اندا تقاصاصله يزخيل سلازي كم حاو رايو تما قلقلت خم اخر راي له تحدث تيولوجي تماهيرو سلازمصه تحدى قال دكتور سلازخونه تحدى قال تماهيرو سلازمصه ويا بعد استخيدو سلازتمهاره كوم زبحال ነገር የለን ኣብ ቅድሚ እግዚአብሔር ኩሉ ሰብ ሓደ እዩ ወታ አገልግሎት በበይኑ ኾውን ኸይል ተመክሊታት ገገለ ኾውን ኸይል ተወሃባይ ሓደ እዩ ሓደ ከአቦለና ስለዚህ በሓደ ክንረአለና ሓደና ሓደ ክንዕቆ ይብሉን ተራዳዲኢኻ ታሃናኒስካ ተደጋጊፍካ ተመላሊኢኻ ከይተወዳደርካ ማለት ኣብ መንፈሳዊ ዓለም ውድድር ድበሃል የለን በፍጹም ቋንቋ ናይ መጽሐፍ ቅዱስ ኮሙ አይነግረና ነው በቃ ሐዋርያ ምን ኢየሱስ ክርስቶስ እንታይ እቲ ካባኻትኩም أبي ወዓብኹን ዝደሊ ወይ ምሩይ ኮይኑ ልዕሊኹም ኮይኑ ሓላፊኹም ገል ኮይኑ ክረአ ዝደሊ ንሱ ባርያኹም ይኹን እዚያ ናይ ወንጌል ነገር እዚያ በቃ ውድድር ድበሃል ኣብ መጽሐፍ ቅዱስ ተራእይ ይፈልጥና ኣብ ስራሕ ናይ ኣምላኽ ውድድር ድበሃል የለን እንታይ ዳ ምምልላእ ብኸመይ ድፍጠር ብኸምዚ ብመታዓይቲ ብምፍጣር ብምስልጣን እዩ
فإذا عبي سرح يود صبينا دلو يجبر يو أي جبرني أي بلين يجن نحنا خم تزارب تتجرينيا مثلا نزينا جرزي بفلا نحنا نزوم أبزد لنا بخمس خن عب خن عكوخ على لنا إزبل لازم غبار بولس لازم خن مهار نخيل ጥቡቅ ኣምላኽ ባርኽኩም ካለ እውን ማለሲ እቲ ማለት ዝተማሕፀኖ ወይ ከዓ ሓደራ ዝሃቦ ነገር ቀሊል ከም ዘይኮነ እዩ እንታይ ኢኻ ኢልዎ ከም ሓዊ ትሪአኒ እንትኾንካ ኻ ኢልዎ ከም ሓወይ ትሪአኒ እንትኾንካ ሲ ከም ነፍሰይ ጌርካ ወይ ከዓ ከማይ ጌርካ ተቐበሎ ክብሎ ከሎ ከዓ ንርኢ ሕሉፍ ሓሊፍ ሃዋርያ ጳውሎስ እውን ግና ኸገለ በዲሉካ ወይ ዝተዓዲዩካ እንተኮይኑ ኸማን ኣባይ ቁፀሮ ንዑ ምንም ብዛዕባ ዕዳ ብዛዕባ ካልእስ ንዓይ ሕተተኒ ክብል ከሎ እዩ ዝዛረብ ዘሎ ሃዋርያ ጳውሎስ እሞ ስለዚ ነቶም ምሳና ዘሎ መጋላግልትና ኣሕዋትና ብጎይታ ብክርስቶስ ባዕሉ እውን የሱስ ክርስቶስ ኢሉ ንብፅዕካ ከም ነፍስኻ ፍቅር ኢሉ እዚኣ እታ ትእዛዝ ስለዚ ከም ነፍስና ጌርና ክንቅበሎም ከም ዘለና ኣብ ኣገልግሎት ኣምላኽ ከዓ ዓብ ንእሽቶ ዝበሃል ከም ዘየለ ኩልና በበቲ ዝተዋህበና ኣገልግሎትን መክሊትን ክንዓይን ክንሰርሕን ከም ዘለና እዩና ካብ ሃዋርያ ጳውሎስ ክንመሃር ንኽእል ሕራይ ናብቲ ናይ መወዳእታ ኣብዚ ሓንቲ ኣድመፀት ንሲቀ ይበልኳ ክሓልፍ ደይ ዘለኹ እፊ ከዘክረና ዝፀንሐ ፅቡቕ መግለፂ ሂቦ እግዚኣብሔር ባርኽካ ጳውሎስ እቲ መከራ ዝበፅሖ ንምስፋሕ ወንጌል ኣዝዩ ከም ዝጠቐሞ የብል ምክንያቱ ወሪኡ ጥራይ ሰሚዐን ስኒ ናብቲ ከባቢ ዝነበራ እንታይ ይኸውን ይናወፅ ነሩ እቲ ህዝቢ ወሪኡ ጥራይ ሰሚዑስ ዝቕበል ውን ነይሩ እሞዚ ከዓኒ ከምቲ ዝብሎ ደብዳቤታት እናገበረ ክበፅሖ ዝኽእል እንዳበፅሐ ብኣካል ክበፅሖ ዘይክእል ከዓኒ መታዓይቲ ገይሩ ኣገልግሎት ኣምላኽ በፅሕ እንተኮይኑ በይንኻ የተዓየ ነገር ኣይኮኑ የቱሮ እንድሕር ዳርናየሲ ንሙሴ ሓሙኡ ማለት እዩ ክዕየ ቦይኑ ክዓዮ ከም ዘይክእል ህዝቢ ምስ በዝሐ ሪኡስ መታዓይቲ ክምስልት ከም ዘለዎ እሱ እንታይ ክዓይ ኣለዎ እቲ ካልኦት እንታይ ክዓይ ከም ዘለዎም ነጊርዎ ማለት ሕጂ ወንጌል ኣምላኽ ከምኡ እዩ ኣብዛ ዓለም እንድሕር ተመሽና ርኢናዮ እንታይ ይርኢ ንሓደ ህቡብ ገንዘብ ንኽረኽባ ንሓደ ህቡብ ይዕድሞ ፅውዖ ናብ ሃገረ ነቲ ናይ ኣምላኽ ኣገልጋሊ ነቲ ሓቂ ኣምላኽ ክቕበላ ግን ኣይዕድማን እዩ ንዓለማ ትሪእዎ ዘሎ ናይ ሸይጣን ኣሰራርሓ ክንደይ ንኣብነት ንክርስቲያኖ ንሜሲ ገንዘብ ንኽኩብ ማርያም ሚልዮን ተሸይጥ ብዝብል ተሸይጥና ወሉ ዝዕድማ ኣለዋ ወይ ንካልእ ነገር ንክእትዋሉ ዝኽእላ ዝጥቀማሉ ነገር ኣሎ ኣምላኽ ግን ከምኡ ይኮን ጳውሎስ ኣብዚ ዝሰርሖ ዘሎ ግን ንኩሉ ህዝቢ እዚ ብርሃን ወንጌል እዚ ክበፅሖ እንታይ ይገብራሉ በቃ መታዓይቲ ይግበር ግዜ ዘይወሃቦ ግዜ እዩ ንግዜስ ግዜ ደየድልዮ ግዜ ኣሎ ማለት ምክንያቱ ቀልጢፍካ ክትገብሮ ዘለካ እዚ ነገር እቲ ቀልጢፉ ክኸውን ዘለዎ ነገር እግዚኣብሔር መልኣኹ ይኹን ባሮቱ ኣፍለጦም ይብለና ትሪኢ ኣለኹም ሕጂ እቲ ክኸውን ዝግብኦ ነገር ክንገብሮ ዘለና ነገር እንታይ ክኸውን ኣሎ ማለት እዩ ለይትን መዓልትን ክዕየ ዘለዎ ዕዮ ከም ምዃኑ እዚ ነገር እዚ በዚ ሂብና ዘሎ ጳውሎስ እውን ክንመሃር ንኽእል እሞ እዚ ክብል ኢለ ስለዚ እቲ ኣብ ርሑቕ ዘሎ ይኹን ነቲ ወረ ጥራይ ወሬኻ ጥራይ ሰሚዐን ስኒ እቲ እግዚኣብሔር ከምቲ ኣቐዲሙ ንጳውሎስ ተዛሪቦ ኖሩ ኢልና ፀዳል ብርሃን ዝዓብኡ ንሃነንያ እውን ገልፀሉ ከሎ መንፈስ ገይሩ ርኢና ኣለና እግዚኣብሔር ገና ሳኽቲ ክትዓየ ከለካ ነቶም ህዝቢ እውን ሓሊፉ እንታይ ገይሮም ኣሎ ቀደም ልቦም ተዛሪቡሎ ስለዚ ንስኻ ትዛረቦ መልእኽቲ ኣብኡ ከይዱ ከም ዝሰርሕ ክንፈልጥ ከዓኒ ይግባአና ማለት ተባረኸ ፅቡቅ ተስፋ ኣምላኽ ባርኽካ ሕራይ እምበር ግዜና ከይድሎ ናብታ ትቕፅል ናይ መወዳእታ ክንከይድ ኢና እዚ ከዓ ናይ ፊልጵን ቆሎሴን ኣብያተ ክርስቲያናት ዝብል እዩ እዚ ከዓ ፊልጵ 1 ካብ 1 ሳብ 3 ዘሎ ከንብቦየ እንታይ ዝብል ጳውሎስን ጢሞቴዎስን ባሮት የሱስ ክርስቶስ ናብቶም ኣብ ፊልጵ ብክርስቶስ የሱስ ዘለዉ ኩላቶም ቅዱሳን ምስ ኤጲስቆጶሳትን ዲያቆናትን ካብ እግዚኣብሔር ኣቦናን ካብ ጎይታና የሱስ ክርስቶስን ጸጋን ሰላም ንሳኻትኩም ይኹን ብዝዘከርክኹም ዘበለ ግዜ ኣብ ኩሉ ጸሎተይ ምእንቲ ኩላትኩም
بحاجة تصلوت النجبر كل ساعة أملاخ يمسكن الله يبل أقولوسي حدا كل التنون كان نخلينا نسخة أنت يزبل ጳውሎስ ብፍቃድ ኣምላኽ ሃዋርያ ኢየሱስ ክርስቶስ ጢሞቴዎስ ሓወናውን ነቶም ኣብ ቆሎሴ ዘለዉ ቅዱሳንን ብክርስቶስ ኣመንቲ ኣሕዋትን ካብ እግዚኣብሔር ኣቦናን ካብ ጎይታናን ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ይውረድኩም ይብል እሞ ስለዚ ጳውሎስ ነቶም ኣብ ፊልጵን ቆሎሴን ዘለዉ ኣመንቲ ብኸመይ ይገልጾም ስለምንታይ ከቲ መግለጺ ኣገዳሲ ኮይኑ ዝብል ሕቶ ናይ መወዳእታ ኣለና እሞ ሓሳብኩም ብሕፅር ዝበለ ክትገልጹለይ ይደሊ حراء إفريم نبخة حجي قدسان تبل قانقا عند أبزا تتقيسا دلا حجي قدسان بخمينا نفولتويت نحنا درد أنا حجي زوم تقلنيا تزاربتي أب كبابينا قدسان زبل كما صحف قدس ترايد يكون خب كبابينا زلو حبرة السبن كالوت بيت أمنتاتن نسمعنا قدوس استو مالتي جاوري باولوس تقوملو دلو قدوسان دبل قانقان اتي كالا اتقاقمان ببينو مخانو بفلاي كامست ناي روماويان وند تقوملو انتين بال سانتا بزبل عندنا وند تقومولينا سانتا انطونيو سانتا انا سانتا جوزيف تبال جورجو قالمتا كم زيهم زعمسلو نجارات الله زياتهم بتقوم لهم أجباب تاسم من ده تاسم سي ببيننين كنبيل دلينا هنا إذا أورا باولوس بسلام تنخلهم قدوسان أنا ونتكلم كم صحيح كله كم قبل قدوسان إذا جن بقى حتى ألبو أي سمعني وي أبر ألبو أي سمعني انتاي دا إذا سمع بتمكت أبيلون نقويتا خسعبو بفق أدوم زوسونو سبات قدوسانين زبهالو اجي كابز تفلي كال مجلسي لن بخلا زار أرباب تفلي خال خاملتي قدوس حزبي زبل ناي قدماي بيتروس كلته 19 اندحر رينايو قدوس حزبي يبل ناي كهنت زبل نجر معرقات يوهبو يمو كابزو زحلف نجر ايكونن تي صواوعه مستناي كالا صواوعه ግን كي داناغرنا كومو مالتو ايكونن حوري باولوس قدوس استو ايكونن دبلكا دلو وي بصو استو ايكونن دبل دلو كمتي تايد بال مالتي فليزي بيلي ما زفلالينا خنريون كلالنا نوري كونن قدوسان كن بهال مالتي زي خبل زخل حصر بزبله يا طبو زي تي مغلطي تي حوارا باولوس زقمل نبره حراي بتسفيحوي نموداتنا بخا يا زي حوارا باولوس قمل زلو خمتي افي خبلو صنحه نعوت راخو سخلو زدلي مخنياتو بتي اغلغلوتو بتي زمرصو مرጫ بتوسينو زلو قنوع وسانه بتي اغلغلوتو إذا سبات زيهم دسات يوم ونيات فليات كوينو ناتي ونجل تلاوز نبرا حزبي ماشم درينين حنفشفي زبزحن على قرنطس درينينسي كتما خمي عن فشفش كتما خمس نبرا زي نجرناي جي كومي تازلوه سلازخونا إذا نجر الزجن كتصرد كلن زلوه موخاني انتي بفقر كورسوس دريخكا تعيز لك عيو سلازخونا فقر كورسوس دريخوهم زعيو عيو معود كوينو زخده نجر زبزمات زيهم متعيتي كورسوس يوم متعيتي باولوس يوم سلازي باولوس زمسكنوم زلو اجي زخاني كم يفوز ولو بتمكتاب بيلو ناب كورسوس مسمات بكورسوس امنهم كلو اذا سبات زيهم تاخينا مالو مالتي معيتي كورسوس كوينو مالو خنياتو كتما كلخانا عي هوتي كورسوس يخاط للخا كاب حجينا انا نايمني كورسوس عالم يكون كورسوس يا بايز نبر زلو سلازي اتي كعيه زلني لومي انا اغلغالي ناتي امباسادر ناتي يخاط للخا مالتي زي نغر زندي حرينا ويس بكورسوس يوسف تطمقنا زبلنا
كلاتنا بموت كم تطمنا رأي تفكر بعد كم تقصص بخبر أبو اسمه زموته هم خان إحنا بحداسي وتبنت خلنا مالس نام موت بتمكت مسوت عبرنا موتنا نموت مصير حبرات أخوي ناس كم خبر تنسعينه كنا حاورينا سلازي يتوم أمينو مو زعيد له سلازي إزعيا زين باولوس زي يكونوا مكروسس يوم زعيد له كروسس بوما بيلو خاني لمن وصحنا نهزمه وصحنا سلازي أتك عيوز له عيوز لذا بولو زم سوات يوم دسان يلتسوع أجي حدا ما تعيدها مو خان كروسس زي جلسة فلي قدسي أبز عالم من دحرنا هذا عالم زي أسني نكروسس زي جلجل ده يبزح نسيتان زي جلجل ده كان سيتان زي جلجل بس إذا كل ماس ميديا أنت رينايو الأمر وانجيل كورسس هيكون نسبه ما عاد لا ما عاد درف ما عاد يدلي يسرح له لازم تكون له مهاني ولو إن أبني أملاك بحالة ترايزلن شم ترايز يكون سي جبرين أولوس أمتن جبرين يسرح بأكل ولا تأثير خلو منفوسون خلو نجار سرح تي كوال عز جبوا بالعين تي كسر عز جبوا سرح إيو سلسة عسرة فريحون وقارتوا أقول بلوت أينو وقارة أنا تقول بلوتو مليسو كم زبرتوا عيالنا نايب عال دانيال ترينا تاريخ قومي فلت نسعى زقوم كيانا قرر ناي نقبرنا تي زاد إحنا أملاك تي زاد إحنا نوعوينا أجيت الوسن كايو إثناء ناب أمنت بروسس بس أها توصلنا قرار ما توصل خاني عالم نعاها توقع يكون سلازم كلهم دقول زنور عالم نعوم زي تبقع وانا وينا انتي زبل اب ابراويان اب ابراويان وحكي حسبت حدا خيدنا خرين غلا ثم امنا جغال عالم سنعوم توقع ينبل سلازم عالم زي كنا احنا نكروسوسينا نكروسوس دحر كنا خا بروسس حلف يوت ريلنا احنا وين قوموا مسوعاتنا خفلنا خنعايز بالنا عيو كنا عي تي مسانا زلو معايتنا خاني قدس كمخان خاني قدسان حواتي نتبعنا كنا صحافوين قبوليو بحالية مالت طبو أملاخ بارخكم بحق أقداس تمرتي نيرونا بأولوس نابتن أبيات كرسانا دبدابي خلق كله قدسان نابليكم تبلوت نحكم سلام زبلوم زنبرة سلازي إذا زخونا المخنيات دما أبتا بيت خريستيان بتمكت سلازي حابوريو ጥምቀት ካብቲ ኣረጊት ህይወት ከም ንፈልጦ ወፂካ ብሓድሽ ህይወት እትመላለሰሉ ፍሉይ ህዝቢ ኣምላኽ ምዃንካ ተሪኤሉ መገዲ እዩ እዚ ከም ንፈልጦ ኣምላኽ ንእስራኤል ፍሉይ ህዝቢ ክኾንዎ እዩ ዝሓረዮ ኣብ ዘፀአት 19 ካብ 5-6 ዘሎ ጥቕሲ እንተደኣ ርኢና እንታይ እዩ ዝብል ሕጂ ድማ ቃልያ ፀቢኩም ተሰማዕኩም ኪዳነይ እውን እንተሓለኹም ኩላ ምድሪ ናተያ እሞ ሓለፋ ኩሎም ህዝብታት ገንዘበይ ክትኮኑኒ ኢኹም ይብል ንስኻትኩም ድማ መንግስቲ ካህናትን ቅዱስ ህዝብን ክትኮኑኒ ኢኹም እቲ ንደቂ እስራኤል እተዛረቦም ነገር እዚ እዩ ስለዚ ንዓናውን ኣብዚ ግዜ ዘለና ክርስቲያናት ብተመሳሳሊ መገዲ ኪዳን ኣትዩልና እዩ እዚ ከዓ ከምቲ ዓንቶ ኤፍሬም ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2:9 ዝረኣናዮ ማለት እዩ ዝነገረና ንስኻትኩም ይብል ግና ደግነት ካብ ፀልማት ናብቲ ዘገርም ብርሃን ፀዋዕኩም ምእንቲ ክትነግሩ حريات ولدون أي من قصة خنات قدوس حزبي تريد أملاح زوان حزبي إخهم سلازي خابزي أتبقيسي قدوسات زبل دلو قدوسات حواتي سلام أملاح نعخم يخون كنبل سي نخلينا مخناتو بقويتان تاي سلازي خونا سلازي حابرنا ويكا حدا سلازي خونا مالك عكم دماغ زي أبهير كريستيانات قدوسات كونو لو يدليو لومي نعنا مالتي سلازي تمكتني أملاح مخانا إيو زارئي كمتني أب ندك إسرائيل بجزرة كيدانهم بجزرة مس أملاخ حدا زخونو زنبرو لو مخاخهم أو نحنا خابت أمكت مسؤو حدا خنكوني زنجرنا زلمو كم بعلت إيميتيوسن كابت زحالة فزر أنا وهوارا بقالو زجبرو زنبرة كم بعلت إيميتيوسن كالقط هواراتن زي أمسلو مسارحتي من المال يمريح النت نايتي كبابي أبيت خرسانات مدلاو ونبقالوس قدام زهبومن نتعرتات وانجيل زعبيني حدا خبتي قون نايتي وانجيل زسرعو زنبرة سبات مسلطاني نيرو سلازي خاب هواري بقالوس انتايو كان مهارو نخل مراحي خفر خلو إنا نري سلازي هواري بقالوس نعيط رايبلن اتي
ዝተባረኸ በረኸት ካልኦትን ክባረኽዎ ይደሊ ነይሩ ስለዚ እቲ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 14 ተጻሒፉ ዘሎ ብዛዕባ ናይቲ መንፈስ ቅዱስ ውህበት ንነፍሲ ወከፍ እንታይ ዝገበረ ኣብኡ መግለፂ ዝሃበ ስለዚ ንሕና ከዓ ኩልና በቲ መተዓይቲ ክንፈጥር ከም ዘለና ንዕዮ ወንጌል ኩልና ሓቢርና ኢደ ኢድካ ክንብል ከም ዘለና ኢና ካብ ሃዋርያ ጳውሎስ ክንመሃር ንኽእል እሞ መራሕቲ ምስልጣን ኣብ ዕዮ ወንጌል ኣዝዩ ኣገዳስን ሓጋዝን ምዃኑ ጳውሎስ ተረዲኡ እዩ ጳውሎስ ተረዲኡስ ነዞም ዝረኣናዮም በዓል ፊሊሞንን ካልኦትን ጢሞቴዎስን ከፍርኽ ኢሉ እሞ እዞም መራሕቲ እዚኦም ከዓ ኣብተን ከተማታት ዕዮ ወንጌል ብዝግባእ ንዝርጋሕ ተረኦም ተፃዊቶም እዮም ጥራይ ማለት ተመዚዞም ጥራይ ስቕ ኣይበሉን ነቲ ዝተዋህብዎ ዕዮ ከመይ ገይሮም ከም ዘብፅሕዎ ወይ ከዓ ከም ዝተዋፅእዎ ከዓ ንሪኢና እሞ ስለዚ ብካልእ ኣዘራርባ ንክልቲኡ ምብፃሕን ምዕቃብን ንነዊሕ እዋን ዝዓለመ መደብ ናይ ጳውሎስ እዩ ነይሩ እሞ እዚ መደብና ክኸውን ሎሚ ኢና ካብዚ ቃል እዚ ወይ ከዓ ካብዚ ትምህርቲ እዚ ክንመሃር ዘለና እሞ ብሓቂ ኣዝዩ ኣገዳሲ ትምህርቲ እዋናዊ ትምህርቲ ንዓና ከዓ ዘድልየና ዘገድሰናን ትምህርትን እሞ ስለዚ ትምህርቲ እዝን ስለዚ ቃል እዝን ኣምላኽና ኣዝና ኢና ነመስግኖ ንዓኻትኩም ከዓ ስለቲ ዝሃብኩምና ኣዝዩ ኣገራምን ግሩምን ዝኾነ መልእኽቲ ኣዝየ ዘመስግነኩም ደጊመ ኣምላኽ ይባርኽኩም ይብለኩም ባር መደብና ብጸሎት ክንዛዝሞ ኢና ማሓውና ኤፍሬም ጸሎት ግበረልና ንጸሊ እግዚአብሔር አቡና ነመስግነካ አሉና ብሩኽ ኣምላኽ መፍቀሪ ኣምላኽ ኢኻ ለዋህ ትሑት ከምዚ ጌርካ ንደቅኻ ትምህር ተሰልጥን መዓይቲ ዝብል ማዕርግ ትህብ ሕሩይ ኣቕሓ ትብል ኣምባሳደር ትብል ምስ ኩሉ ገፈጥናን ምስ ኩሉ ሓጢአትናን ገበናን ምስ ኩሉ እቲ ሕማቕ ባህልታትናን ልምድታትናን መፂናስ ብደም ኢየሱስ ክርስቶስ ሓፂብካ ኣፅሪኻ ክትቀመልና ፈቃደኛ ዝኾንካ ከመኻ ዝበለ ኣምላኽ የልቦን እሞ ተመስገን ኣሜን ሕጂ ከዓ ነዚ ዝተምሃርናዮ ኣብ ልብና ሓድር ምእንቲ መንፈስ ቅዱስ የድልየና እዩ እመን መዓልቲ መንፈስ ቅዱስ ክንምላእ ርድኣና ኣሜን ናይ ባህር ለውጢ ክንገብር ሓግዘና ንኩሎም ሰማዕቲ ከዓ ንኩሎም ተኸታተልቲ ብሓቂ እዚ ቃል እዚ ከየምልጦም ኣብ እዝኖም ክበፅሕ ከምኡውን ምስ ሂወቶም ክወሃሃድ ብሽም መድሓኒናን ጎይታናን ኢየሱስ ክርስቶስ ንልምን ኣሜን ስለዝሰማዕኸና ተመስገን ሕጂ እውን ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ በቲ ኣብ መስቀል ዝሞተ ሞይቱ ዘይተረፈ ኣብ ሳልስቱ ዝተስአ ተንሲኡ ዘይተረፈ ዝዓረገ ኣብ ሰማያ ሰማያት ኣብ ቅድስተ ቅዱሳን ኮይኑ ዘማልደና ደሎ እንኮ ማእከላይ ኣምላኽን ሰብን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንልምን ኣለና ኣሜን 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 ሕራይ እምበር መደብና ብዝወዲእና ኣለና ዝኸበርኩም ኣሕዋትና ሓትን ከዓ ስለቲ ምክትሳልኩም ኣዝና ኢና ነመስግነኩም ንዓኻትኩምን ኣምላኽ ይባርኽኩም ኣብ ዝመፅእ ሰሙን ብተመሳሳሊ ንፅናዕቲ ኢና ክንራኸብ ኣምላኽ ብሰላም ይራኽበና ፀጋ ኣምላኽ ምስ ኩላትና ይኹን ድሓንቀኒ